أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الخروج إلى المصلى بغير منبر. مانا بۇ چىقىشنىڭ بابىدۇر. ناماز ئوقۇيدىغان جايغا مىنبەرسىز دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئىمامنىڭكى ناماز ئوقۇيدىغان جاي. مۇساللا دېگەن ئەمدى ساللا يۇساللىدىن چىققان ئىسىم زامان ۋە ئىسىم ماكان. يەنى ناماز ئوقۇيدىغان جاي دەپ مەسچىتتىن باشقا ئايرىم بىر جاي باركەن، ئاشۇ مەدىنەمنىڭكى مەسچىتىدىن باشقا. مانا بۇ جاينىڭكى ئۆزىنى، مانا ئىككى بايرام نامىزى شۇ يەردە ئوقۇيدىكەن. ئوقۇيدىغان ئاشۇنداق ئادەت باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرنى مۇساللا دەپتىكەن. بۇ مۇساللا دېگەن جاينىڭكى ئۆزى شۇ مەسچىتنىڭكى، ھازىرقى مەدىنە مەسچىتىنىڭكى ئازراق بىر قانچە كىلومېتىر شۇ يىراقراق بىر يەردە ئىكەن، يەنى چوڭ مەيدان. ئۇ يەردە كەسىر ئىبن سەلت دېگەن ئادەمنىڭكى ئۆيى ئاشۇ يەردە ئىكەن. شۇ جاينىڭكى ئۆزىنى مۇساللا دەيدىكەن. ئەسلى مۇساللا دېگەن گەپنىڭ ئۆزى ئىككى بايرامدا ناماز ئوقۇيدىغان جاينىڭكى ئۆزىنى ناماز ئوقۇيدىغان جاي دەپ ئايرىم بىر يەر بار ئەمدى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە. چۈنكى ئۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا پۈتۈن ئادەملەرنىڭ ئۆزى، شۇ مەھەللىدىكى، شۇ يەردىكى ئادەملەرنىڭكى كىچىك-چوڭ، ئەر-ئايال، مەيلى ئادەت كۆرگەن ئايالنى تارتىپ ھەممىسى چىقىدىغان بولغاندىكىن، ئۇ ناماز ئوقۇيدىغان جاينىڭ ئۆزى مەسچىتتىن باشقا چوڭ بىر جاي، بىر مەيدان بولۇشى كېرەك. بۇ نورمال، بۇ ھېلىقى مەھەللىنىڭكى مەسچىتكە ئادەم سىغمايدۇ. سىغمىغاندىكىن ئۇ يەرگە ئاندىن كېيىن بىر ناماز ئوقۇيمىز، ئىككى بايرام نامىزى دەپ چوڭ بىر مەيداننىڭكى ئۆزىنى تۇتىدىغان گەپ. مانا مۇشۇ تۇتىدىغان جاينىڭكى ئۆزىنى مۇساللا شۇ دەيدۇ ئەمدى. ھازىر ئەمدى ئۇ ئىش يوق. ئەمدى بەزى يەردە بولۇشى مۇمكىن. ھازىر ئەمدى شۇ شەھەرنىڭكى ئىچىدىكى چوڭ-چوڭ مەسچىتلەردە، ھەتتا كىچىك مەسچىتلەردىمۇ ئوقۇيدىغان شۇ بولۇپ كەتتى ئەمدى. ما يەردە ئەمدى مىنبەرسىز دېگىنى يۇقىرىدىكى مانا ھەدىسلەرگە ئاساسەن، ئۇ بايرام نامىزىنىڭ ئۆزىدىمۇ بىر خۇتبە بار. خۇتبە بولغاندىن كېيىن ھەم جايلىق جۈمە دېگەن ئاشۇ بابتا كەلگەن ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مىنبەر، خۇتبە ئوقۇيدىغانغا مىنبەر قىلىپ بىر جاينى نېمە قىلغانتى، ياغاچنى ياساپ، مانا مۇشۇنداق قىلغان بىر ئايالنىڭكى مانا قولىدىن شۇنى تەلەپ قىلىپ ياساتقانتى دېگەن نېمە بار، ھەدىس بار. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسلى خۇتبە ئوقۇغان بولغاندىكىن، خۇتبە ئوقۇش جەريانىدا ئاشۇنداق مىنبەرگە ئولتۇرۇپ نېمە قىلسا بولىدۇ، قىلىشىچۇ كېرەك. ئەمما ما ھەدىستە مۇنداق كەلگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مۇشۇ ئىككى بايرام نامىزىنىڭ ئۆزىگە مەن مىنبەرسىز ئاشۇ يەرگە ناماز ئوقۇيدىغانغا چىقىپ، مىنبەر يوق، ئۆزى ئۆرە تۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلدى، نامازچۇ ئوقۇيتتى دەيدۇ. يەنى ئوقۇيتتى دېگەن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ناھايىتى كەمتەر تۇتۇپ، مۇشۇنداقچۇ ئالاھىدە ھېلىقى پادىشاھدەك، ۋاي دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمىغان. مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا ئالاھىدە يەنە ئۇ يەرگىمۇ يەنە بىر سۈننەت بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالاھىدە بۇيرۇتۇپ، مەسىلەن، تۆۋەن يۇقىرىدا ئۆتكەن ھەدىسلەرگە ئاساسەن، ھېلىقى ياغاچنى ئەكەلتۈرۈپ، ياغاچنى بۇ يەردىن ئەكىرىپ، ئاشۇنداق قىلغاندا، دېمەك، بۇ بىر ناماز ئوقۇيدىغان، يەنى خۇتبە ئوقۇيدىغان نامازدىكى ئاشۇ خۇتبىلەرنىڭكى بىر ئولتۇرۇشىگە بىر سۈننەت بولىدۇ. سۈننەت بولغاندىن كېيىن ئۇنى قىلمىساق بولمايدىغان گەپ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مۇشۇنداق خۇتبە ئوقۇيدىغان يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق مۇنبەر بولمىسىمۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب؟ يەنى بولىدۇ. پەيغەمبەر شۇنداقچۇ ئوقۇغان دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە سەئىد ئىبن ئەبى مەريەم، دېدى سەئىد، ھەدىس پەيغەمبىرىمىزگە مۇھەممەد ئىبن جەئپەر، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى ماڭا زەيد. زەيد بولسا ئىياز ئىبنى ئابدۇللا ئىبن ئەبى سەرجدىن، بۇ ئادەم بولسا ئەبى سەئىدىل خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى ئەبۇ سەئىد، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقتى، مانا رامزان بايرىمى ۋە قۇربان بايرىمىنىڭكى كۈنىدە چىقتى، ناماز ئوقۇيدىغان بىر جايغىچۇ، مۇساللاغا چىقتى. يەنى مۇساللا دەپ، مانا ئايرىم بىر جاي باركەن، مەسچىتتىن باشقا چوڭ بىر جاي، مانا ھازىر دېگىنىمىزدەك، شۇ يەرگىچۇ چىقتى. پەيغەمبەر شۇ يەرگە چىقىپلا، قانداق قىلدى، مىنبەر بارمۇ، يوقمۇ دېمەيلا، ئاشۇ يەرگە بېرىپلا بايرام نامىزىنى ئوقۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدىمۇ، مېنى قانداق قىلدى، خۇتبە، شۇنداق ئۇ يەردە ئولتۇرغان مىنبەر يوقلارغا ئۆرە تۇرۇپ، تاۋازۇ، يەنى كەمتەرلىك جەھەتتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. مۇشۇنداق قىلدى. يەنى بۇنى دېمەكچى. ئەمدى بىر شەيئىنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋۋىلىكى باشلايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ شەيئى بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام باشلايدىغان بىرىنچى نەرسە شۇ كۈننىڭ ئۆزىدە نامازدۇر دەيدۇ ئەمدى. يەنى ئەسسالاتۇ دېگەن ئەۋۋالۇنىڭكى نېمىسى خەبىرى. مانا مۇشۇنداق نامازتى. يەنى بىرىنچى بولۇپ باشلايدىغان نەرسە نامازنى ئوقۇيتتى. يەنى بايرام نامىزىنىچۇ ئوقۇيتتى. ئاندىن كېيىن نامازنى ئوقۇپچۇ قايتتى. قايتقاندىن كېيىن شۇنىڭ تۇرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەرنىڭكى باراۋىرىدە، يەنى ئادەملەرنىڭ مۇقابىلىسى، يەنى ئۆرە، جامائەت پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جامائەتكە قاراپچۇ، نامازچۇ، مۇشتاقچۇ نېمە قىلدى، ئۆرىچۇ تۇرتى. يەنى، خۇتبە ئوقۇيمەن دەپ مۇشتاقچۇ نېمە قىلدى، قىلدى. ۋە ئادەملەر بولسا ئولتۇرغۇچىلار ئىدى ئۆزىنىڭكى سەپلىرىگە. يەنى ئادەملەر، يەنى بايرام نامىزى ئوقۇغان ئادەملەرنىڭ ئۆزى ۋە ھالىيە. ۋاھالۇكى ئىنسانلار جۇلۇسۇن دېگەن جالىسۇننىڭكى جەمئىسى، ۋاھالۇكى ئىنسانلارنىڭكى ئۆزى ئولتۇرغۇچى ئىدى ئۆزىنىڭكى سەپلىرىدە. مانا شۇ ناماز ئوقۇغان سەپ قانداق بولغان بولسا، مانا شۇ سەپنىڭكى ئۆزىدە بۇ ئىنسانلار نېمە قىلدى؟ تۇردى. مىدىرمايتتى، قوپمايتتى. شۇ پېتىم تۇردى. شۇڭا بايرام نامىزىنىڭكى، مانا باشتا ئوقۇيمىز نامازنى، ئۇنىڭدىن كېيىن خۇتبە ئوقۇيمىز. خۇتبىنىڭكى ئۆزى بايرام نامىزىنىڭكى ئۇ كامىللەشتۈرىدىغان بىر نېمىسى ئۇ ئىشى. ئۇنى تۈگەتمەي تۇرۇپ، خۇتبىنى ئاڭلىماي تۇرۇپ قوپۇپ كېتىپ، مېڭىپ كېتىشكە بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بايرام نامىزىنى تولۇق بىر شەكىلدە ئادا قىلمىغانچۇ بولىمىز. ئادا قىلمىغان بولىمىز. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا نېمە قىلدى؟ ۋەز ئېيتتى. ۋەزە يەئىزۇ. ۋەز ئېيتتى ۋە ۋەسىيەت قىلدى ئۇلارغا. ۋە بۇيرۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى نېمە قىلدى؟ ئۇلارنىچۇ ياخشى ئىشقىچۇ بۇيرۇيتتى. يەنى، دېمەك، جۈمە نامىزىنىڭكى بابىدا دېگەندەك، مانا خۇتبىنىڭكى ئۆزى ئىسلام دىنىدا ئاجايىپ رولغا بىر ئىگە بولغان بىر نېمە ئۇ ئىش. بۇ ھازىرقى زاماندىكى تەشۋىقات نېمىسى ئۇ ئاپپاراتى. مانا بۇ ھەپتىلىك مۇشۇنداق ئىشلار كەلگەن ۋاقىت ئۆزىدە جۈمە نامىزى دېيىلىدىغان گەپ چوڭ-چوڭ ئىشلارنىڭكى ئۆزىنى شۇ يەردە ئۇقتۇرۇپ، بىلدۈرۈپ، مۇنداق، مۇنداق ئىش بولدى، ئانداق قىلىڭلار، مۇنداق قىلىڭلار دەيدىغان ئاساس يول قويۇشتىكى بىر ھېكمەت مانا مۇشۇ. ھە، بولمىسا، ئۇ خۇتبە ئوقۇپ، ۋەز-نەسىھەت قىلىپ، مۇنداق قىلسا باشقا نامازنى كەينىدە قىلسىمۇ قىلىدۇ. لېكىن، ما جۈمەنىڭكى، مانا ئىسلام دىنىمىزدىكى بۇ خۇتبىنىڭكى ئورنى پەۋقۇلئاددە يۇقىرى. بۇ ھېلىقى، مۇنداق بىر، خۇتبە ئوقۇپ، مانا ئەلھەمدۇلىللا دەپ قويۇپ قويىدىغان ئىش، بۇ ئاساس ئەمەس. باشتا يول قويغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا بايرام نامىزىنىڭكى ئۆزىمۇ، مانا ئىككى بايرام نامىزىنىڭ ئۆزىمۇ، بۇمۇ شۇنداق. چۈنكى ئۇ يەرگە پۈتۈن ئىنسانلارنىڭكى ھەممىسى، مانا بولۇپمۇ بايرام نامىزىغا، بۇنىڭغا يىغىلغان بولغاندىكىن، بۇ يەر بەك بىر مۇھىم جاي. مۇھىم جاي بولغاندىكىن، ئەڭ مۇھىم مەسىلىلەرنى شۇ يەردە دەيدىغان گەپ. مانا دىننىڭكى ئاساس، مانا مۇھىم قىسمى بولغان ئىمان، ئېتىقاد ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشكەن ۋەھىي، مانا بۇنى يەتكۈزۈپ، ئۇنىڭدىن باشقا ئىسلامىي دۆلەتتىكى سىياسىي، ئىقتىسادىي ئەھۋاللارنى شۇ يەردە دەپ، مانا كىمنىڭكى ئەھۋالى قانداق، قانداق قىلىمىز، نەگە ئەسكەر ئەۋەتىمىز، نەگە نېمە قىلىمىز، يىللىق ئىش دېگەنلىدەك مۇشۇنىڭكى ئۆزىنى، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنىچۇ قىلدى. ئەسلى خۇتبە نامىزى، خۇتبىنىڭكى يول قويۇشى سەۋەبچۇ مانا مۇشۇ ئىدى. ئەگەر بولسا، مانا، ئىرادە قىلسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى كەسكەي، قەتەئە يەقتەئۇ دېگەن كەسكەي دېگەن گەپ. بىر قوشۇننى، نېمە قىلدى ئۇنى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنى نېمە قىلدى؟ كېسىتتى دېگەن. يەنى ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قوشۇننى بىر يەرگە ئايرىم ئەۋەتىشنى، يەنى ئايرىم ئەۋەتىشنى، ئۇنى ئاشۇ دېگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بايرام نامىزىنىڭكى خۇتبىسىدە بۇ گەپنىچۇ دەيتتى. دەپ، مانا نېمە دەيتتى؟ پالان يەرگە، پوكۇن يەرگە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئەسكەر پالان پوكۇنى بارىدۇ. ئۇنىڭ قوماندان ما بولىدۇ. مانچە ئادەم مۇنداق، مۇنداق بارىدۇ دەيتتى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاقتىنىڭ ئۆزى گەپنى دېسىمۇ، لېكىن قايسى تەرەپ بارىدىغانلىقىنى، نەگە بارىدىغانلىقىنىڭكى ئۆزىنىڭ مۇئەييەن ئىسمىنى دېمەيتتى. دېمەي، مانا پالانى پۇ بىز ئۇرۇشقا بارىمىز، پالانى كۈنى پۇ كۈنى، پۇ كۈنى، پۇ كۈنى چىقىدۇ. ئۇنىڭ قوماندان ما بولىدۇ، ئەمىسە تەييارلىق قىلىڭلار، شۇ قىلىسىلەر دەيتتى. شۇ كۈننىڭكى ئۆزىدە باغغا كەلگەن ۋاقتىدا قوماندانغا ياكى ئۇنى مەخپىي، ئۇنى پالانى يەرگە بېرىشنى دەيتتى. بۇنى يوشۇرتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. باشقا ھەدىستە بار. بۇ يەردە ئەمدى قەتئە دېگەن، يەنى مۇئەييەن، يەنى ئايرىم، بىر ئىش، بىر قوشۇنچۇ قىلماقچى بولسا، شۇنداقچۇ ئايرىم بەكىتىپ، مانا چىقىدۇ، قىلىدىغان ئىشچۇ قىلىتى دېگەن گەپ. ياكى بۇيرۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىر شەيئىنىكى بۇيرۇيتتى ئۇ شەيئىنى. يەنى بىر شەينى بۇيرۇماقچى بولغان بولسا، شۇ بايرام نامىزىنىڭكى خۇتبىسىنىڭكى ئۆزىدە بۇ شەيئىگە نېمە قىلدى؟ مانا بۇيرۇيتتى. بۇ چۈنكى بۇ تەشۋىقات ئورنى دېگەن ھازىرقى دەۋرنىڭكى، مەسىلەن، چوڭ مەجلىس ئورنى دەيدۇ، بىر دۆلەتنىڭكى، ھېلىقى چوڭ ئادەملەر تۇرىدىغان. مانا بۇ يەرگە ھەممىنى شۇ يەرگە بەكىتىدىغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ۋەزىرلىرى، يەنى يېقىن نېمىلىرى، مەسلىھەت نېمىلىرى بار. ۋەھىي چۈشۈپ تۇرسىمۇ، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى ۋە ئۇنىڭدىن باشقا ئەشەرەتۇل مۇبەششىرىن دېگەنلىدەك بۇنىڭ بىلەن مەسلىھەت قىلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قانداق قىلىمىز دەپ، ئاندىن كېيىن ئومۇميۈزلۈك خەق ئۇقتۇرغان ۋاقتى ئۆزىدە. مانا، ئاشۇ گەپنى ئۈچۈن قانى قىلىڭلار، مانا قىلماڭ دېمەكچى بولغان بولسا، مانا ئايەت، ۋەھىي نېمىسىگە ئاساسەن، بۇ ئىشنى شۇ چاغدا قىلىتتى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنىڭدا نېمە قىلدى؟ ئاندىن كېيىن بۇ ئىشنى قىلىپ بولۇپ، خۇتبىنىڭ ئاساسىي نېمىسى قىلىپ بولۇپ، ئاندىن كېيىن بۇنى شۇ قايتىپ كېتىدى. قايتتى. دەيدۇ ئەمدى. دەپ ئەمدى ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا بۇ ھەدىسى مانا مۇشتاق شۇ. يەنە دەيدۇ ئەمدى ئەبۇ سەئىد. فلم يزل الناس على ذلك. ھەمىشە بولدى ئىنسانلار ئاش نەرسىنىڭ ئۈستىگە. يەنى بايرام نامىزى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۇ يەرگە مۇسەللادا ئوقۇيدىغان، ئەمما مىنبەر يوق، ئاشتاق ھالەتتە مۇشتاقچۇ ئىشچۇ بارلىقچۇ داۋاملاشتى. ئالاھىدە مىنبەر قويۇپ، ئۇنى ياساپ، ئۇ يەرگە ئەكىرىپ، ئۇنداق ئىشنى چۇ قىلمايتتى. مەن ھەتتاكى چىقتىم مەن مەرۋان بىلەن. ۋاھالۇكى بۇ مەرۋان بولسا مەدىنەمنىكى نېمىسى ئىدى؟ ئەمىرى ئىدى. مەرۋان ئىبن ھەكەم. مەرۋان ئىبن ھەكەم مانا مۇئاۋىيەنىڭكى دەۋرىدە دەيمەن. شۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ دەۋرىدە بۇ مەرۋان ئىبن ھەكەمنىڭكى ئۆزى. يەزىدنىڭكى دەۋرىدىمۇ؟ مانا مۇشۇنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە، ئوغلى، مەرۋان، مۇئاۋىيەنىڭكى. مانا مۇشۇنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە بۇ نېمىنى، مەرۋان ھەكەمنىڭكى ئۆزىنى بۇ يەردە مەدىنەگە ۋالىي قىلىپ ئەۋەتىدىكەن. ۋالىي قىلىپ ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە، مانا شۇ مەدىنەگە كېلىدۇ. كەلگەن ۋاقتى ئۆزىدە ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، مەن شۇ مەرۋان بىلەن بىر كۈنى مەن بايرام نامىزىغا نېمە قىلدىم؟ چىقتىم. يا قۇربان بايرىمى ياكى رامىزان بايرىمىدا. ئۇ ۋاقىتتاكى كېلىۋىدۇق ناماز ئوقۇيدىغان جايغا. ناماز جايغا ئۇ كېلىۋىدۇق. شۇنداقلا قارىساق بىر مىنبەر باركەن دەيدۇ. بۇنى مانا كەسىر ئىبن سەلت دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇنى ياساپتىكەن. بۇنى ياساپتىكەن. ئەمدى بىنا قىپتىكەن دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە مەرۋان ئىبن ھەكەمنىڭكى زامانىدا ئەمىر بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، مانا بەزى رىۋايەتنىڭ ئۆزىگە بۇنى بۇيرۇتۇپ ياسىتىپتىكەن. يەنە بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ بىرىنچى قېتىم مۇشتاق قىلغان دېگەن رىۋايەت باركەن. ئەمدى بۇ يەردە بىنا قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، ھېلىقى، بۇ يەردە كەسىر ئىبن سەلت دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ مەشھۇر بىر تابىئىن بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە تۇغۇلىدىكەن، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمەيدىغان ئادەمكەن. بۇ ئادەمنىڭكى ئۆيى شۇ مۇساللانىڭكى يېنىدىكەن. يەنى ناماز ئوقۇيدىغان مۇساللا دېگەن جاينىڭكى سەل يېنىدىكەن، ھەم قىبلە تەرەپتە. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى دېيىشىشنىڭ ئۆزى، شۇ ئادەمگە نىسبەت تاپقاندىكىن ئايانىڭكى ئۆزى مۇشۇ ئادەم، يەنى ياسىغانتى شۇ ئۆينىڭكى نېمىسىگە دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. شۇنىڭ بىلەن شۇنداقلا مەرۋان ھەكەم ئىرادە قىلدى شۇ ئۆرلىگەي بۇ ئادەم شۇ مىنبەرگە. شۇنىڭ ئالدىدىكى ناماز ئوقۇغاي. ناماز ئوقۇشنىڭكى ئالدىدا، مانا خۇئايىلىق جۈمە نامازى ئوقۇغاندەك، مانا ناماز ئوقۇشنىڭكى، بايرام نامىزى ئوقۇشنىڭكى ئالدىدا مانا ناماز ئوقۇشقا ئۆرلىدى. يەنى ماڭدى، ئۇ شۇ مىنبەرنىڭ ئۈستىگە چىقتى. چىققاندىن كېيىن مەن تارتتىم مەن دەيدۇ بۇنىڭ كىيىمىنى. شۇنداق تارتتىم. تارتقاندىن كېيىن نېمىشقا تارتتىم؟ سەن ھازىر نېمە قىلما، ما خۇتبە دېگەن بايرام نامىزى كېيىن ئوقۇلىدۇ، بۇرۇن ئوقۇساڭ بولمايدۇ، دەپ تارتىپتىكەن. تارتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ مەرۋان مېنىمۇ تارتتى دەيدۇ. مەن تارتسام ئۇنىماي، مەن تارتىمەن. ماڭ بايرام نامىزى بۇرۇن خۇتبىنى ئوقۇيمەن دەپ تارتتى. تارتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆرلەپ كەتتى ئەمدى بۇ مىنبەرگە. شۇنىڭ بىلەن بۇ خۇتبە ئوقۇدى، بۇ مەرۋان نامازنىڭكى ئالدىدا ناماز خۇتبىچۇ ئوقۇدى. يېڭىدىن پەيدا قىلغان بىر ئىش ئەمدى بۇ. قاندىكىن مەن دېدىم مەن ئۇ مەرۋانغا، غەييەرتۇم ۋاللاھى. مانا ئاللا بىلەن قەسەمكى، سىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قىلغان سۈننەتنىڭ ئۆزىنى ئۆزگەرتىۋەتتىڭلار. سۈننەت نېمىتى؟ بايرام نامىزىنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن خۇتبىنىچۇ ئوقۇيتتۇق. مانا ئوقۇيتتى، پەيغەمبەر سۈننىتى يول قويغان مۇشۇتى. سىلەر ئۆزگەرتىۋەتتىڭلار دېدىم. دېسەم، بۇ مەرۋان دېدىكى، يا ئەبا سەئىد، جەزمەن كەتتى، ئانداق بىر نېمە سەن بىلىسەن. سەن بىلگەن نەرسە بۇرۇن كېتىپ قالدى ئۇ. ھازىر مانا يېڭىدىن بىر ئىشنىچۇ ھازىر قىلدۇق. دەپ، ئاندىن كېيىن مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، ما ئەلەمۇ ۋاللاھى خەيرۇم مىمما لا ئەلەمۇ. مەن مانا بىلگەن نەرسەم، ئاللا بىلەن قەسەمكى، مەن بىلمىگەن نەرسىدىنچۇ ياخشىدۇر. مەن بۇنىڭكى بايرام نامىزىنىڭكى ئۆزىنى ئالدىدا خۇتبىنى ئوقۇۋالدىڭ. مەن بۇنى بىلمەيمەن، نەدىن تاپتىڭ سەن؟ بۇنىڭدىن مەن بىلگەن نەرسىكى، يەنى بايرام نامىزىدىن كېيىن خۇتبىنى ئوقۇشنىڭ ئۆزى بۇ ياخشى. چۈنكى بۇ سۈننەت، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى ئۇ؟ سۈننىتى، دېدىم. دېسەم شۇنداق دېدى. نېمە دېدى بۇنىڭ سەۋەبىنى قىلىپ؟ دەپ. دېدى مەرۋان، جەزمەن ئادەملەر، مانا بولمىدى، ئۇلار ئولتۇرىدىغان بولمىدى بىز ئۈچۈن نامازدىن كېيىن. نامازدىن كېيىن، ناماز ئوقۇپ بولدۇققۇ دەپ خۇتبىنى ئاڭلىمايلا، بۇ ئادەمنىڭ ئۆزى قوپۇپ كېتىدۇ. قوپۇپ كەتكەنلىك جەھىتىدىن شۇڭا قىلدىم مەن بۇ خۇتبىنى، نامازنىڭ ئالدىدا ئوقۇشقىچۇ قىلدى، دەپ، مەن مۇشتاق نېمە قىلدى، بۇنىڭدا مېنىچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، دېمەك، مۇشۇ ئىشلارنىڭ ئۆزى بەزى ۋاقىتلارنىڭ ئۆزى، شۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە بۇ ئىشچۇ بولغانكەن. بۇ ھېلىقى، چۈنكى ئۇ ئەمىر ئۇمارالارنىڭكى ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە سەل توغرا بولمىغان. مۇشۇنداق ئىش بولغاندىكىن ئۇنىڭ گېپىنى ئاڭلىمايمىز. بايرام نامىزىنى ئوقۇپ بولدۇق دېگەنلىرى مۇشۇنداق چۈشەنچە بولۇپ، مۇشۇ ئىشنىچۇ قىپتىكەن. مانا مۇشۇ ئىشنىچۇ قىپتىكەن. ئەمدى بۇ ئىشنى قىلىشى مەرۋان ئىبن ھەكەم ئۆزىنىڭكى ئىجتىھادىغا ئاساسەن بۇ ئىشنىچۇ قىپتىكەن. يەنى خۇتبىنى ئادەملەر ناماز ئوقۇشتىن بۇرۇن ئوقۇسام ھەممە گەپنى ئاڭلايدۇ خۇتبىنى دەپ دېگەن مۇشۇنداق بىر ئىجتىھاد جەھىتىدىن نېمە قىلىدىكەن، ئۇنى بۇ ئىشنىچۇ قىلىدىكەن. يەنە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭكى ئۆزىنى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداق نېمە قىلغان، بۇنىچۇ قىلغان دېگەن مۇشۇنداق نېمە بار، ھەدىسلەرچۇ بار. بۇنى مۇنداق قىلىشتا باشقا بىر سەۋەبچۇ بار دېگەن رىۋايەتمۇچۇ بار. ئەمما ما يەردە ما ھەدىسكە ئاساسەن، بۇ ئىشنى ئاساسەن شۇ قىلغان ئادەمنىڭ ئۆزى مەرۋان ئىبن ھەكەم ئۆزىنىڭكى ئىجتىھادى، ئۆزىنىڭكى شەخسىي چۈشەنچىسىگە ئاساسەن بۇ ئىشنى مۇشۇنداق نېمە قىپتىكەن، ئاشۇ ئىشنىچۇ قىپتىكەن. ئەمدى شۇ ھېلىقى مىنبەرنىڭ ئۆزى مەرۋان ھەم ئۇ كەسىر سەلت دېگەن ئادەمنىڭ ئۆزىنىڭكى نېمىسىنى ياسىغان دېگەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى مىنبەرنىڭ ئۆزىنى لايدا، لاي بىلەن كېسەكتە ياسىغانتى دېگەن نېمە باركەن؟ رىۋايەتچۇ باركەن ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسچىتىدىكى ياسىغان ئۇ مىنبەرنىڭكى ئۆزى ياغاچتىن. ئۇ يەردە نېمە قىلغان؟ ئۇنى ياغاچتىن ياسىغان ئەمدى. يەنە دېمەك، بۇ نامازنىڭ ئۆزى، بۇ ھەدىسنىڭ ئۆزىدە مەن باشتا، يەنە خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە مىنبەر قىلماي، مىنبەرنى ياسىمايلا، ئاپىرىپ ئۆرە تۇرۇپ مۇشۇنداق نېمە ئوقۇساق بولىدۇ، خۇتبە ئوقۇساقچۇ بولىدۇ دېگەن نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە گەپچۇ چىقىدۇ ئەمدى. بابۇل مەشى ۋە رۇكۇبى ئىلەل ئىدى بىغەيرى ئەزانىن ۋەلا ئىقامەتىن. بۇ مېڭىشنىكى ۋە مىنىشنىكى بابىدۇر. بايرام نامىزىغا مېنى قاراپ، ئەزانسىز ۋە ئىقامەتسىز. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى بايرام نامىزىغا ماڭغان ۋاقىت ئۆزىدە مانا شەھەرنىڭ ئىچىدە بولمايدۇ. بولمىغاندىكى شەھەرنىڭكى شۇ سىرتىدىچۇ ئوقۇيدىغان گەپ، مۇساللادا. ناماز ئوقۇيدىغان مەيدان جاينىڭ ئۆزىدە. ئانداق بولغاندىكىن ئۇ يەرگە نېمە بىلەن ماڭىمىز دېسە، پىيادە ۋە ئۇنىڭدىن باشقا نېمە بولغان بولسا، ئۇلاغ قارا، يا ئات، يا تۆگە، مۇشۇنداق نەرسە بولغان بولسا، بۇنىڭ بىلەن مېڭىپ، بۇنى مىنىپ ماڭسىچۇ، ئۇچۇ بولىدۇ. لېكىن بۇ يەردە بۇ بايرام نامىزىنىڭكى ئۆزىدە ئەزان يوق ۋە ئۇنىڭدا نېمە يوق؟ تەكبىرچۇ يوق. مەسىلەن، جۈمە نامىزىغا ئوخشاش، ئۇندا ئەزىنى يوق، تەكبىرچۇ يوق. مانا بۇنى قانداق قىلىدۇ ئىنسانلارنىڭ ئۆزى؟ ياكى ئەسسالاتۇ جامىئەتۇن دەپ مۇنداقچۇ توۋلايدىغان گەپ. ئاشۇنداق بىر ئادەت بار. ئەرەبچىنىڭكى ئۆزىدە. مەسىلەن، ئۇيغۇرچە ئۆزىدە بىر نەرسە دەپ توۋلايدۇ. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، لا ئىلاھە ئىللاللاھ، ئاللاھۇ ئەكبەر دېگەنلىدەك. مانا مۇشۇ نەرسىنى ئۇقتۇرغان ھەر رايونغا ئاساسەن، شۇ يەردىكى ئەھلى ئىلىم بولغان ئادەمنى ئۆزى مۇئەززىنگە ئۇقتۇرۇپ، مانا مانداق دەپ توۋلاڭلار دەپ ئاشتاق دېسىچۇ بولىدۇ بۇنىڭدا. مۇئەييەن ئانداق مۇنداق دېگەن نېمىچۇ يوق. ئەمما بايرام نامىزىدىنكى ئۆزىدە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇنىڭدا يا تەكبىر ياكى ئەزان ئوقۇشچۇ يوق ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئىبراھىم ئىبن مۇنزىر، دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلدى بىزگە ئەنەس، ئەنەس بولسا ئۇبەيدۇللادىن، ئۇبەيدۇللا بولسا ناپىدىن، ناپى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تىل ناماز ئوقۇيتتى. مانا قۇربان ۋە رامزان بايرىمىنىڭكى ئۆزىدە نامازچۇ ئوقۇيتتى. ئوقۇپ، ئاندىن كېيىن خۇتبە ئوقۇيتتى نامازدىن كېيىن. مۇشۇ ئىشنىچۇ قىلىتتى. ئۇنداق بولغاندىن كېيىن بايرام نامىزىنىڭكى ئۆزىدە، قۇربان ۋە بايرام نامىزىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى دېگەن گەپ، تەكبىرسىز ۋە ئەزانسىزچۇ ئوقۇيتتى دېگەن نېمىچۇ چىقىدۇ. دېدى ئىبراھىم، دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئىبراھىم مۇسا، دېدى ئىبراھىم، خەۋەر بەردى بىزلەرگە ھىشام. شۇنداق دەپ جەزمەن ئىبنى جۈرەيج خەۋەر بەردى، ئىبنى جۈرەيج ئۇلارغا، دېدى ئىبنى جۈرەيج. خەۋەر بەردى ماڭا ئەتا، ئەتا بولسا جابىر ئىبن ئابدۇللادىن، دېدى جابىر. ئاڭلىدىم مەن، مانا بۇ، جابىردىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئەتا، ئاڭلىدىم مەن جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىققان ئىدى. مانا رامزان بايرىمىنىڭكى ئۆزىدە چىقىپ باشلىغان ئىدى نامازنى خۇتبىنىڭكى ئالدىدا. خۇتبە ئوقۇشنىڭ ئالدىدا نامازنى شۇ باشلىغان ئىدى دەيدۇ. يەنى دېمەك، باشلىغان ئىدى نامازنى دېگەندىن كېيىن تەكبىرسىز، ئەزانسىز، تەكبىرسىز باشلىغان دېگەن شۇ گەپ چىقىدۇ. دېدى بۇ، ئىبنى جۈرەيج. ۋە خەۋەر بەردى ماڭا ئەتا. شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەۋەگەن ئىدى ئىبن ئابباس، ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا. يەنى ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئادەم ئەۋەتكەن ئىدى. في أول ما بويع له. بىر نېمەسىنىڭ بېشىدىكى بەيئى قىلىنغان ئىدى ئابدۇللا ئىبن زۇبەيرگە. يەنى ئابدۇللا ئىبن زۇبەير، مانا مۇشۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ۋاپات بولغاندىن كېيىن، ئۇنىڭكى ئوغلى يەزىد نېمە چىقىدۇ؟ تەختكە چىقىدۇ. چىققان ۋاقىت ئۆزىدە بۇ توغرا بولمىدى. بۇ مىراس شەكلىدە قالدۇرۇپ قويدى بۇ خىلاپەتنىڭكى ئۆزىنى. بۇ ھېلىقى، رەئىسلىك، ئۆزىنى دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە ئۇلارغا قارشى چىقىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھىجاز رايونلارنىڭكى ھەممىسى دېگۈدەك ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ بەيئەت قىلىدۇ. بەيئەت قىلغاندىكىن شۇ بەيئەتنىڭكى بىرىنچى كۈنىنىڭ ئۆزىدە دەيدۇ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئابدۇللا ئىبن ئابباس، مانا ئىبن زۇبەير، ئابدۇللا ئىبن زۇبەيرگە ئادەمچۇ ئەۋەتتى. شۇنداق دەپكى جەزمەن بولمىغان ئىدى، ئەزان ئوقۇلغان بولمىغان ئىدى. نامازغا بايرام، ناماز، رامزان بايرىمىنىڭكى ئۆزىدە ئەزان ئوقۇلمىغان ئىدى. ئۇ چاغ نېمە ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ گەپ پەقەتلا خۇتبە ئوقۇش نامازدىن كېيىن. مۇشۇ ئىش بارتى. ئۇ ئەزان ئوقۇشچۇ يوقتى، دەپ، مانا ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئىبن ئابباس پەيغەمبەر دەپ، ئىبن ئابباس رەزىياللاھۇ مۇشۇ گەپنى شۇ ئەۋەتكەن ئادەمكەن. مۇشۇنداق قىل، بايرام نامىزىنى ئوقۇساڭ دەپ. قارىغان چاغنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ بايرام نامىزىغا توغرا كېلىپ قالغان ۋاقتى ئىكەن ئەمدى. ۋە خەۋەر بەردى دەيدۇ ئىبن جۈرەيج. ماڭا ئەتا، ئەتا بولسا ئىبن ئابباستىن، ئىبن ۋە جابىر ئىبن ئابدۇللادىن دېدى بۇ ئىككىيلەن. بولمىغان ئىدى ئەزان ئوقۇلىتى مانا رامزان بايرىمىنىڭكى ئۆزىدە. ۋە قۇربان بايرىمىدا ئەزان ئوقۇلىدىغان ئىشچۇ يوقتى، دەپ ئىككى ساھابە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ۋە يەنە جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. ۋە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. يەنە ئاشۇ ئىبن جۈرەيج. دېدى، بۇ ئىبن جۈرەيج. ئاڭلىدىم مەن جابىردىن دەيدۇ. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇرغان ئىدى. مانا بۇ بايرام كۈنى ئۆزىدە تۇرۇپ باشلىغان ئىدى، نامازنى باشلىغان. نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئىنسانلارغا خۇتبە ئوقۇغان. بۇنىڭدىن كېيىن، نامازدىن كېيىن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامازنى ئوقۇپ بولۇۋىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردىن نېمە قىلغان؟ چۈشكەن. يەنى مىنبەردەك بىر يەردىن ئۆزىنى، يەنى خۇتبە ئوقۇشتىن چۈشكەن. شۇنىڭ بىلەن چۈشۈپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا، ئاياللارغىچۇ نېمە قىلغان؟ كەلگەنتى. ئاياللارنىڭ قېشىغىچۇ كېپتىكەن. ئەمدى ئۇ بايرام نامىزىنىڭ ئۆزىدە، مانا ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، چوڭ كىچىك بولامدۇ، ھەتتاكى ئۆيدىن چىقمايدىغان بالاغەت يېتىپ قالدى دەپ، ئاشتاق ئۆينىڭ ئىچىدە ساقلايدىغان ئادەت بار بۇرۇنقى دەۋرىمىزدە قىز بالىنى. مانا ئاش قىز بالىنى تارتىپ ھەممىسى نېمە قىلىدىغان گەپ، چىقىدىغان گەپ. چىققاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقىدەك مىكروفون يوق. مىكروفون يوق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا، تەبلىغ قىلىپ، ئۇ ئاياللار كەينىدە تۇرغاندىن كېيىن بەلكىم ئاۋازىم يەتمىگەن ئوخشايدۇ دەپ، مانا ئۇلارغا ئايرىم چۈشۈپ، ئۇ يەرگە ۋەزچۇ قىلغان، تەبلىغچۇ قىلغان. شۇنىڭ بىلەن ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ ئەسلىتتى. مانا دىننىڭكى ئەھكاملىرىنى، تەلىماتلىرىنىڭكى ھەممىنى ئاياللارغا قانداق قىلىش كېرەك دېگەنىدەك مۇشۇ نەرسىلەرنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ مانا ئەسلىتتى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۆلىنىتى بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قولىغا. يەنى قولىغا قارىغان چاغدا بىر كېسەل ئوخشايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغرىق. شۇ يۆلىنىپ تۇرۇپ ئاشتاقچۇ قىلىتتى. ۋاھالۇكى بولسا بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولسا يايغۇچى ئىدى ئۆزىنىڭ كىيىمىنى. ئۆزىنىڭ كىيىمىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قولىغا تايىنىپ ماڭىدىكەن. بىلال ئۆزىنىڭ كىيىمىنى مۇنداق يايىدىكەن. يەنى ئاياللارنىڭ قېشىغا تەبلىغ قىلىپ بىر-بىرلەپ سەپ-سەپ مۇشتاق بېرىپ. شۇڭا تاشلايتتى. مانا بۇ بىلالنىڭكى كىيىمىگە ئاياللار سەدىقىنى نېمە قىلاتتى؟ تاشلايتتى. مانا باشقا ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارغا تەبلىغ قىلىپ سەدىقە بېرىڭلار، ۋە ئەگەرچەندىكى نېمە بولسىمۇ دېگەندەك، مۇشۇنداق تەبلىغلارنى شۇ قىلاتتى. قاندىكى سەدىقىنى ئاياللارمۇ ئۆزى بىۋاسىتە نېمە قىلاتتى؟ مانا بېرەتتى. مانا بۇ نېمە دېگەن گەپ؟ ئاياللار ئۆزىنىڭكى سەدىقىنى تاشلايتتى، تاشلايتتى دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ يەردە ئەرلەر ما تەرەپتە، ئاياللار ئۇ تەرەپتە. يەنى دېمەك، ئاياللارنىڭكى ئايرىم مۇستەقىل ئۆزىنىڭكى مۈلكى بارتى. مانا مۇشۇنداق ياخشى ئىشلارغا كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا بۇ ئېرىدىن ئۇنداق بىر نەرسە سورىمايلا، ئۆزىنىڭ مۈلكى بولغاندىن كېيىن، ئاشتاقچۇ ياخشى ئىشقىچۇ قىلىتتى. بۇ چىقىدۇ ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدىن. شۇڭا دېدىم مەن دېدى ئەتاغا. ئىبنى جۈرەيج. ئايا كۆرەمسەن، ھەق كۆرەمسەن، ئىمامنىڭكى گەدىنىگە ھازىرمۇ شۇكى كەلگەي بۇ ئىمام ئاياللارغا ۋە ئۇلارغا مانا ئىمامنىڭكى ئۆزى خۇتبىدىن ئەرلەرگە ئوقۇپ بولغان ۋاقتى ئۆزىدە ئاياللارغا ئەسلەشنىڭكى ئۆزىنى ئىمامنىڭكى گەدىنىگە ۋاجىپ دەپ قارامسەن؟ پەيغەمبەر ئاشتاق قىپتىكەن. پەيغەمبەر دەۋرىدە ئەرلەرگە ئايرىم، ئايرىق-ئايرىق بېرىپ، ئايرىم-ئايرىم بېرىپ، ئالدىغا تەبلىغ مۇشتاق قىپتىكەن. قاندىكىن ھازىرقى دەۋردىكى مانا باشلىقلارنىڭ ئۆزىمۇ شۇنداق قىلامدۇ؟ ياكى بولمايدۇ، ئاياللارنىڭكى ئۆزى ئاڭلىمىسا بولامدۇ؟ ۋاي، دەمدۇ؟ قانداق قىلىدۇ؟ بۇ ھەقمۇ؟ يەنى ۋاجىپ دەپ قارامسەن؟ دەپ، مانا بۇ ئەتا دېگەن ئادەمنىڭكى ئۆزى دەيدۇ ئەمدى. ئەتا دېگەن ئادەم، چوڭ بىر ئەتا ئىبن راباھ. مانا بۇ تابىئىنىڭ قاتارىدا ئەڭ كاتتا ئالىم. شۇ ما ساھابىلەرنىڭ نېمىسى، بىرىنچى شاگىرتلىرىنىڭ قاتارىدىن. شۇ ئىبنى جۈرەيج شۇنداق دېدىم دەيدۇ. دېسەم، دېدى ئەتا، ئىننە زالىكە لەھەققۇن ئەلەيھىم. جەزمەن، مانا بۇ ئىش، مانا بۇ ئەمىر بولغان ئادەملەرگە، خاتىپ بولغان ئادەملەرنىڭ ئۆزىگە ۋاجىپتۇر. بۇ قىلمىسا قەتئىي بولمايدۇ. دەپ، ۋەما لەھۇم ئەللا يەپئەلۇ. نېمە بولدى ئۇلارغا شۇكى قىلمىغاي؟ نېمە ئۈچۈن قىلمايدۇ ھازىر؟ دەپ، مانا ئەتا ئىبن راباھ دېگەن بۇ كاتتا مۇجتەھىد، مانا تابىئىننىڭ ئىچىدە چىققان، مانا ئادەم شۇ يەرگە نېمە قىلدى؟ ئاشۇلارغا مۇشۇ گەپنى چۈشۈردى. ھازىر نېمە ئۈچۈن قىلمايدۇ بۇلار؟ نېمە ئۈچۈن تەبلىغ قىلدۇق دەپ ئاشۇ چىقىرىپ، ئەر كىشىلەر كىرىپ، نېمە ئۈچۈن ئاياللارنى تاشلاپ قويىدۇ؟ نېمە ئۈچۈن ئۇلارغىچۇ قىلمايدۇ؟ مەن بۇنى بىلمەيمەن. دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، ئاياللارغا مانا ئىسلام دىنىمىزدىكى تەلىماتنى يەتكۈزۈش ئىشىدە، مانا ئاياللارغا ئايرىم، قانداقكى ئەرلەر قىلغان بولسا، ئاياللارغىمۇ شۇنداق قىلىش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلىتەنى. بۇ بىر سۈننەت ئىسلام دىنى. بۇ يەردە ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان بۇ مىسلىسىز نېمەت ۋە ئىلىمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا پۈتۈن ئىنسانىيەتنىڭ مەنپەئەتى ئېلىپ، بۇنىڭدىن ئوقۇپ، شۇ بويىچە ئەمەل قىلىشقا نېمە قىلغان؟ مانا ئەۋەتكەن. بۇنىڭدا ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئەر كىشىنىڭ ھەققى بولغاندەك، مانا ئايال كىشىنىڭكى بۇنى بىلىپ ئوقۇش ۋە ئۇنى چۈشىنىشنىڭ نېمىسى بار؟ ھەققى بار. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ئىشنى شۇ قىلغان. بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئاياللار ئوقۇمىسۇن، قىز بالىلار ئوقۇمىسۇن، ياكى ئوقۇمىسۇن، ياكى ئۆيدە تۇرسۇن دەيدىغان نەرسىچۇ يوق. مانا بۇ ھەدىس. بۇ گەپنىڭ ئۆزى سەھىھ بۇخارىيدا بار. مۇشۇنداق تۇرغۇن، نېمە ئۈچۈن بەزى مۇسۇلمانلارنىڭكى جەمئىيىتىنىڭكى رايونلارنىڭكى ئۆزىدە بۇنداق ئايرىمىچىلىق قىلىپ، نېمە ئۈچۈن قىز بالىلار ۋە ئاياللارغا تەلىماتتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى بەرمەيدۇ؟ نېمە ئۈچۈن قىلمايدۇ؟ ئەمما دىنىمىزنىڭكى ئاساسى بولغان قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللا، ھەدىسى رەسۇلۇللانىڭكى ئەڭ ئۇچى بولغان، ئەڭ سەھىھ دەپ قارىغان سەھىھ بۇخارىيدا بار. بۇنىڭ ئۈچۈن نېمە ئۈچۈن ئەمەل قىلمايدۇ؟ بۇنداق قالاق، بۇنداق نەرسىنىڭ ئۆزى، دېمەك، بىر مىللەتنىڭ ئۆزى ئىسلام دىنىگە كىرگەن بولسىمۇ، ئومۇميۈزلۈك بۇرۇنقى جاھىلىيەت، كۇپۇر ۋە شىركنىڭكى ئەسىردىن پۈتۈنلەي ئۈزۈلۈپ كەتكىنىچە يوق. بۇ يەردە ئاندىن كېيىن مەن مۇسۇلماندۇر دەپ كىرىۋېلىپ، ئۆزىنىڭكى خاتا بولغان، دىنىمىزغا زىت بولغان ئۆرپ-ئادەت بىزنىڭكى دەپ، مانا ئۇنى ئاپىرىپ مۇشۇ دىننىڭ قاتارى دەپ تۇرۇۋېلىپ، ئازراق قىلسا دىنىغا يۆلەپ قىلىۋالىدىغان ئىشنىچۇ مۇشۇ بار. بۇ پۈتۈنلەي نېمە ئۇ؟ خاتا. بۇ توغرىچۇ ئەمەس. يەنى دېمەك، ئاياللارنى مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئازراق باشلىنىپتىكەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۇنداق قىلمىغان ئەنە. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىغا مانا ئاياللار چىقىپ، يا رەسۇلۇللا، قانداقكى ئەرلەرگە نەرسە قىلغاندەك، بىزمۇ بۇ ئىسلام دىنىمىزدىكى نەرسە تەلىماتتىن بىزمۇ مەنپەئەت ئالىلى، بىزگىمۇ ئۆگەتسىلە، سىلىمۇ ئايرىم بىر كۈن قىلسىلا بىزلەر دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي ئۇنداق بولمايدۇ، قىلساق بولمايدۇ، مېنى ئۆلتۈرۈڭ دېمەي، بولىدۇ، ئەمىسە پالانى كۈنى، پۇكۇنى ۋاقىتنىڭ ئۆزىدە پالانى يەرگە كېلىڭلار دەيتتى. مانا مۇشۇنىڭ ئۈچۈن بەرىكەتكە بۇ سەھىھ بۇخارىيدا بار. مانا شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ئايرىم نېمە قىلدى؟ تەبلىغچۇ قىلدى. تەبلىغچۇ قىلدى. بابۇل خۇتبەتى بەئدەل ئىدى. بۇ خۇتبە ئوقۇشنىڭكى بابىدۇر. مانا بايرام نامىزىدىن كېيىن. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزى شۇ چىقسىمۇ، ئىمام بۇخارىي ئەينى زاماننىڭ ئۆزىدە مۇھەددىس، شۇنىڭدەك بىر مۇجتەھىد بىر ئالىم. ھەر بىر ھەدىسنىڭ ئۈستىدىن قانچە خىل، مەسىلەن، ھۆكۈم چىققان بولسا، ئۇنىڭغا ئايرىم بىر بابچۇ قويىدۇ. ئايرىم بىر باب قويۇپ، مانا بۇ بۇرۇنقى ھەدىسنى ئوقۇپ بولغۇسىمۇ، لېكىن بۇنىڭغا ئايرىم بىر باب قويىدۇ. يا شۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئەينەن كەلتۈرىدۇ، مانا ئادەتتە بار، ياكى مۇئەللەق قىلىپ، ياكى ۋەسىل قىلىپ. ئۇنى تەكرار ئەكىرىشتە، يەنى ئەينەن ئەمەس، بەزى ياكى سەنەدتە ئوخشىمايدۇ ئازراق، راۋىينىڭكى بىر قانچە نېمە بىلەن، ياكى مەتنىدە ئازراق ئوخشىمايدۇ، ياكى مۇناسىۋىتى بار. مۇشۇ نەرسىنى شۇ ئەكېلىدىغان گەپ. ھە، بولمىسا بۇ ھەدىسنى، يۇقىرى ئوقۇپ بولدۇق زادى دېسەك بولاتتى. لېكىن دىنىمىزنى ئۆلىمالىرىمىز ئۆگىتىشتە بىزگە، مانا شۇ ۋاقىتتىن تارتىپ تا كۈنىمىزگىچىلىك مۇشۇنداق بىر-بىرلەپ نېمە قىلغان، تەكرار بولۇپ كەتسىمۇ ئايرىم مانا كىتابنى يېزىپ، قالدۇرۇپ مۇشۇنداق ئۆگەنگەن. ئۆگەنگەندىن كېيىن زامانىمىزغا كەلگۈچە دىنىمىز بىز ئوقۇۋاتقان مۇشۇ شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يول قويغان، مانا قۇرئانى كەرىمنىڭ تەلىماتىغا ئاساسەن، مانا مۇشۇنداقچۇ نېمىگە بىزگە مۇشۇنداقچۇ يېتىپچۇ كەلگەن. مۇنداق يېتىپ كەلگەن. بىز ئەمدى ما ھەدىسنى ئوقۇپ، بۇرۇندا ئوقۇپ بولغاندىن كېيىن، يەنە بۇ گەپنى دەۋېرىكەن. ھە، شۇ دىنىمىز ئاشتاق بولۇپ كەلگەن. كېيىن ئەمدى بۇ يەردە، نەچچە مىڭ يىل ياقى مۇنداق ئومۇمىي ئۆرپ-ئادەت ھەممە ئادەم بىلىدىغان بولۇپ كەتكەندىن، بۇ ھازىر ئاڭلاپ، بۇ مۇشتاق، شۇنداق بولغان. دىنىمىز ئاشتاقچۇ راۋاجلانغان. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزلەرگە ئەبۇ ئاسىم. دېدى ئەبۇ ئاسىم، خەۋەر بەردى بىزلەرگە ئىبنۇ جۈرەيج. دېدى ئىبنۇ جۈرەيج، خەۋەر بەردى ماڭا ھەسەن ئىبن مۇسلىم. بۇ كىشى بولسا تاۋۇسى، تاۋۇسى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، مەن شاھىت بولدۇم مەن بايرام نامىزىغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇم بىلەن بىللە مەن بايرام نامىزىغا شاھىت بولدۇم. دەيدۇ ئەمدى ئىبن ئابباس. مانا ئۇلارنىڭكى ھەممىسى بېرىتىلەر، ئۇلار ئوقۇيتىلەر، ئۇلار مانا نامازنى خۇتبىنىڭ ئالدىدا ئوقۇيتتى. خۇتبىنىچۇ بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن ئوقۇيتتى. بۇ بىر سۈننەت. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە يەقۇب ئىبن ئىبراھىم، دېدى يەقۇب، ھەدىس بايان بىزگە ئەبۇ ئۇسامە، دېدى ئەبۇ ئۇسامە، ھەدىس بايان بىزگە ئۇبەيدۇللا، بۇ كىشى بولسا نافىدىن، نافى بولسا ئىبن ئۆمەردىن. دېدى ئىبن ئۆمەر، بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمالار مانا ناماز ئوقۇيتتى، ئىككى بايرام نامىزىنى خۇتبىنىڭ ئالدىدىچۇ ئوقۇيتتى. بۇ نېمە ئۇ؟ سۈننەت. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سۇلايمان ئىبن ھەرب، دېدى سۇلايمان. ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، شۇبە بولسا ئەدى ئىبن سابىتتىن، ئەدى ئىبن سابىت بولسا سەئىد ئىبن جۇبەيردىن، سەئىد ئىبن جۇبەير بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇغان ئىدى بايرام، مۇشۇ، يەۋمەل فىتر، رامزان بايرىمىنىڭكى ئۆزىنى ئىككى رەكەت ئوقۇغانچۇ ئىدى. ئوقۇغان، ئوقۇمىدى بۇنىڭكى ئالدىدا ۋە بۇ نامازنىڭكى كەينىدە ھېچقانداق بىر ناماز ئوقۇماپتۇ. ھېچقانداق بىر نامازچۇ ئوقۇماپتۇ. يەنى بايرام نامىزىنىڭكى ئالدى كەينىدە ناماز يوق، سۈننەت ناماز يوق. بۇنى ئوقۇمايمىز. پەقەت شۇ كۈننىڭ ئۆزىدە بايرام نامىزىچۇ بار. بۇ ئايرىم يەنە باب قويدۇم، ھەدىس دېسىمۇ. ئاندىن كېيىن كەلگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاياللارنىڭ قېشىغا كېلەتتى. بۇ يەردە كانە دېگەن شۇنىڭغا ئەتىپ بولغاندىكىن، ئاياللارنىڭ قېشىغا كەلدى ئەمەس، كېلەتتى. يەنى شۇنداق ئادەتتى. قانداقكى ئاياللارغا، ئەرلەرگە ئاشۇنداق تەبلىغ قىلغان بولسا، ئاياللارغىمۇ يەنە ئايرىم بېرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ تەبلىغچۇ قىلاتتى. ۋاھالۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىلالچۇ بار. بىلال ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئەززىنى، مانا، شۇنىڭ بىلەن بۇيرۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئاياللارنى سەدىقە بېرىشكە. سەدىقە بېرىڭلار دەيدۇ، يوققا باشقا ھەدىسكە ئاساسەن. نېمىشقا دېگەندە، مەن دوزاخقا كىرگەن كىشىلەرنىڭ كۆپىنچىسىنىڭكى ئۆزىدە ئاياللار كۆردۈم. ئانداق بولغاندىكىن سەدىقە بېرىڭلار. چۈنكى سەدىقىنىڭكى ئۆزى، مانا بۇ گۇناھنىڭكى كاپپارەت بولۇشتا ئەڭ نېمە ئۇ؟ ياخشى بىر نېمە ئۇ؟ ئىشنىڭكى قاتارىدىن ھېسابلىنىدۇ. شۇڭا سەدىقىگە بۇيرۇلغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ناماز ئوقۇڭ، زىكىر تەسبىھ ئېيتىڭلار دېمىدى. پەقەت سەدىقىگە بۇيرۇلدى. چۈنكى سەدىقە بۇ بىر ئادەمنىڭكى ھەقىقىي تەقۋا مۇتتەقى ئىكەنلىكىنى، ئۆزىنىڭكى قەلبىدىكى ئىماننىڭكى راستچىل ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان، تەستىقلايدىغان نەرسە ئۈچۈن ئىبارەت بولغان نەرسىچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنداق ئىقتىساد دېگەن بەك مۇھىم. مۇشۇنداق مۇھىم بولغان نەرسىنىڭ ئۆزىنى زاكاتنى ئۇ زادى بېرىدۇ ئەمدى. نەپلى سەدىقىدىن ئىبارەت بولغان نەرسە بېرىشمۇ بىر ئادەمنىڭكى رەسمىي مۇتتەقى بولغانلىقىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مانا بىلدۈرگەندىكى شۇڭا بۇنىڭكى دەرىجىسى قالغان ئىبادەتكە قارىغان ۋاقتىمىزدا ئىسلام دىنىمىزدا ئىقتىساد بىلەن ياردەم قىلغان، ئىقتىساد ئارقىلىق مۇشۇنداق ياردەم قىلغان، بەرگەن مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزى بەك دەرىجىسى ئۇنىڭكى يۇقىرى. شۇنىڭ ئۈچۈن نامازدىن قېلىپ قالغان ۋاقتى ئۆزىدە ئۈچىنچى دەرىجە ئىسلام دىنىمىز رۇكنى نېمە بولدى؟ زاكات بولدى. زاكاتچۇ بولدى ئەمدى. شۇنىڭ بىلەن مۇشۇنداق سەدىقە بېرىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇيتتى. بۇيرۇغاندىن كېيىن مانا باشلايتتى، بۇ ئاياللار تاشلايتتى. مانا يۇلقىنە تاشلايتتى. ھالىتى قانداق قىلتى؟ ئۆزىدىكى ئۇچىسىدىكى ئالتۇن، كۈمۈشنى تاشلايتتى. قانداق تاشلايتتى؟ مانا تەپسىل. تاشلايتتى بىر ئايال ئۆزىنىڭكى يەڭگىلىكىنى. ما قولىغا ئالغان خىرس. خۇرس دەيدۇ، يەنى يەڭگىللىك. ۋە ئۆزىدىكى سىخا دېگەن مۇشۇ بوينىغا، مۇشۇ قولىغا سالىدىغان ھەر خىل ئالتۇن، كۈمۈش نەرسە-كېرەكلىرىنىڭ ھەممىنى ئاي بىلالنىڭكى قاينىمىسىگە، ئاشۇ كىيىمىنىڭكى، يەنى ئاشۇ ئېتەكنىڭكى ئۆزىگە شۇ يەرگىچۇ تاشلايتتى. مانا مۇشۇنداقچۇ قىلاتتى بۇ ئاياللار دەيدۇ. ئەمدى يەنە بۇ يەردە ئاساسىي مەقسەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خۇتبىنىڭكى ئۆزىنى بايرام نامىزىدىن كېيىن ئوقۇيدۇ دېدى. ئەمما بۇ ھەدىسكە قارىغان ۋاقىت ئۆزىدە ئاياللار ئۆزى ئىشلەتكەن زىبۇ-زىننەت ھەممە نەرسىنى ئۆزى يېنىدا بولغان بولسا، بۇ يەردە ئېرىدىن سورىمايتتى. چۈنكى بۇ نەرسىنىڭ ئۆزى ئەرنىڭكى ئۆزى بۇ ئايالغا مېھىر شەكلىدە ئېلىپ بەرسىمۇ، ئۇ ئايالنىڭ ئۆزىنىڭ مۈلكى. شۇنىڭدەك بۇ ئايالنىڭكى، مەسىلەن، ئاتا-ئانىسى بولغاندا، تۇغقانلىرى بولغاندىكى يا بىر كىشى ھەدىيە قىلىپ كەلگەن ئايرىم بىر مۈلكى بولىدۇ. مۈلۈكنىڭكى ئۆزىنى بۇنداق بىر ياخشى ئىش كەلگەن ۋاقىت ئۆزىدە ئەرنىڭكى سوراشنىڭكى نېمىسى يوق، ھاجىتىچۇ يوق. مايىسىنىڭ زاھىرى شۇ. مايىسىنىڭ زاھىرىچۇ شۇ. ھەم ئەرلەرنىڭ ئۆزىمۇ بۇ ئاياللارنىڭ ئۆزى ئايرىم بىر مۇستەقىل ئىگىلىك تىكلەش ھوقۇقىچۇ بار ئايالنىڭ. ئىگىلىك تىكلەش ۋە ئىگە بولۇش دېگەن ھەققىچۇ بۇ ئايالنى ئىسلام دىنىمىزدا. ئۇ ھەممىسى ئەر كىشىنىڭ مۈلكى ئۇنداق ئەمەس. ئۇ چاچۇ ئەمەس. چۈنكى ئايال كىشى ئەرگە تەگكەندىن كېيىن پۈتۈن چىقىمنىڭكى ھەممىنىڭكى ئۆزىنى ئەرلەرچۇ قىلىدۇ. ئۇنىڭكى ئاتا-ئانىسى ۋە تويلۇق ۋە ئۇنىڭدىن باشقا ئايرىم بىر نېمىسى بار، مۈلكىچۇ بولىدۇ. بۇنىڭغا مانا بۇ مۇداخىلە قىلىشچۇ توغرىچۇ ئەمەس. ئەمما شۇنداق بولسىمۇ، ياخشى ئايالغا بولسا ئېرىنىڭ مەسلىھەتى بىلەن، چۈنكى ئاياللارنىڭ جىق ئىشنى بىلمەيدۇ. بۇنى مەسلىھەت بىلەن قىلسا تېخىمۇ ئۇ نېمە ياخشى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس پەيغەمبىرىمىزگە شۇبە، دېدى شۇبە، ھەدىس پەيغەمبىرىمىزگە زۇبەيد، دېدى زۇبەيد، ئاڭلىدىم مەن شەبىدىن. شەبى بولسا باراء ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى باراء. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بىر نېمەسىنىڭكى بىرىنچىسىكى بىزنىڭكى ما كۈنىمىزنىڭ ئۆزىدە. يەنى بايرام نامىزى دېمەكچى. بىزنىڭكى مۇشۇ بايرام نامىزىنىڭ كۈنىدە بىرىنچى باشلانغان ناماز شۇكى، ناماز ئوقۇيمىز بىز. ناماز ئوقۇيمىز. بىرىنچى بولۇپ بايرام نامىزى ئوقۇيمىز. مانا ئەزان ئوقۇش، تەكبىر ئوقۇش، سۈننەت نامازچۇ يوق. ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىمىز؟ ئۇ ناماز ئوقۇپ، خۇتبە ئوقۇپ قىلىپ بولغاندىن كېيىن قايتىمىز، قايتىپ قۇربانلىق قىلىمىز. قۇربانلىق بايرام نامىزىدىن كېيىن بولىدۇ. پەس، ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمكى شۇ ئىشنى ئاشتاق قىپتۇ. ئاشتاق قىلغان بولسا، يەنى بىز دېگەندەك بايرام نامىزىنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن قايتىپ قۇربانلىق قىلغان بولسا، جەزمەن يەتكەن بولىدۇ بۇ ئادەم بىزنىڭكى سۈننىتىمىزگە. بىزنىڭ يولىمىزغا، بىزنىڭ يولىمىزغا نېمە قىلغان بولىدۇ؟ مانا، يەتكەنچۇ بولىدۇ. بىزنىڭكى يولىمىزغا مېنىپ، ئىسلام دىنىنىڭكى يولى بويىچە ئىش قىلغانچۇ بولىدۇ، دېدى. ئەمدى بۇ يەردە بىزنىڭ سۈننىتىمىز ۋە بىزنىڭ يولىمىز دېدۇق. يەنى بىزنىڭ يولىمىزغا پەيغەمبەر ئەلەيھىسسالام يول قويغان ئاشۇ، يول قويغان نەرسىنىڭ ئۆزى نېمە؟ ئۇ سۈننەت. سۈننەت دېگەن گەپنىڭ ئۆزى سەننە يەسۇننۇ دەيدۇ. يەنى، نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى يول، يول بولدى دېگەن گەپ. يول بولدى دېگەندىكى سۈننەتنىڭكى لۇغەت مەنىسى يول. يەنى، لۇغەت مەنىسى، يەنى تەرىق، سەبىل دېگەنگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. بۇ نېمە ئۇ؟ يول دېگەنچۇ مەنىدە بولىدۇ. ئەمدى بۇ يولنىڭكى ئۆزىنى، يەنى سۈننەتنىڭكى ئۆزىنى لۇغەت مەنىسى ئۇ. ئۇنىڭدىن باشقا، مانا قانۇنىيەت، ئۇنىڭدىن باشقا نىزام دېگەن نېمىچۇ مەنىدە كېلىدۇ؟ قۇرئانى كەرىمدىكى سۈننەتۇللا دېگەن نېمە بۇ؟ يەنى ئاللانىڭكى سۈننىتى دېگەن گەپنىڭ ئۆزى ما لۇغەت مەنىدىكى، ما ئىستىلاھ مەنىدىكى سۈننەت ئەمەس. ئۇ سۈننەت، مانا ئاللا تائالانىڭكى قانۇنىيىتى ۋە نىزامى. پۈتكۈل كائىنات مەۋجۇداتنى باشقۇرىدىغان بىر نىزام بار، بىر قانۇن بار، بىر تۈزۈم بار. شۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتى دەيمىز. سۈننەت دېگەن نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يول قويغان، مانا، 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە يول قويغان بىز ئۈچۈن مۇشۇ ھەدىس ئەمدى. سۈننەت شۇ. شۇ نەرسىنى بىز نېمە دەيمىز؟ ئىستىلاھتا بۇنى سۈننەت، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يولى دېگەنچۇ گەپ بولدى. بۇنىڭدا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزى بولسۇن، قىلىقى بولسۇن، ئۇنىڭدىن باشقا مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم ئىشنى قىلغان بولسا، ئۇنىڭغا يا ئانداق مۇنداق دېمەي، ئۇنى رازىلىق بىلدۈرگەن بولسا، مانا ئۇ نېمە؟ ھەممىسى بىرلىكتە سۈننەت بولىدۇ. ھەدىسچۇ؟ ھەدىسنىڭكى لۇغەت مەنىسى نەچچە قېتىم دېيىلدى ئەنە. بۇ بىر نېمە ئۇ؟ پەيدا بولدى. ھەدەسە يەھدىسۇ، ھەدەستىن چىققان بىر نېمە ئۇ؟ ئىسىم. نېمە ئۇ ئىسىم؟ يەنى ئىسىم مۇشەببە. ھەدەسە دېگەن گەپ يېڭىدىن پەيدا بولدى. بۇرۇن يوقتى. بۇرۇن يوق بولغاندىكى يوق بولۇش ئېتىبارى بىلەن بۇنى نېمە دەپ ئاتىدى بۇنى؟ يېڭىدىن پەيدا بولدى دېگەنچۇ مەنىدە. مانا بۇ مەنىدە بولۇپ، بۇنىڭكى شۇ ئېتىبار بىلەن بۇنىڭكى ئىشلىتىۋاتقان ھەر خىل پەننىڭكى ئادىتى بويىچە مۇتەخەسسىس، تەخەسسۇس نېمىسى ئېتىبارى بىلەن كەسپىي مۇنداق بىر تىل ئېتىبارى بىلەن ھەر خىل مەزمۇندا ئىشلىتىلىدۇ. بۇنىڭدا خەبەر، يېڭىدىن پەيدا بولغان ئىش، مانا سۆز، كالام دېگەن مۇنداق مەنىدە نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىشلىتىلىدۇ. بۇنى نېمە دەيدۇ شۇڭا؟ يېڭىدىن پەيدا بولغان نەرسە ئېتىبارى بىلەن ھەداسەت، يەنى تەرەققىيات، يېڭى زامان دېگەندەك ئاشتاق مەنىدىچۇ ئىشلىتىلىدۇ. ئۇ ئەرەبنىڭكى تىلىدا. ئەمدى بىزنىڭكى ھەدىس دېگەنچۇ؟ ھەدىسنىڭكى ئۆزى، مانا قۇرئانى كەرىم ئىشلەتكەن تىل باشقا. مەسىلەن، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ۋەقە، ئەھكام، ۋەقە، كالام، سۆز دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. مانا ھەدىس دېگەن ھەل ئەتاكە ھەدىسۇ زۇھۇفى ئىبراھىم دېگەن ئاشۇ ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىسكە ئاساسەن. ئەمدى بىزنىڭكى ما يەردە ئىشلىتىۋاتقان ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دەيدىغان بۇ ئادەت بار. بۇ نېمە؟ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسلى ئاغزىدىن چىققان سۆز ئېتىبارى بىلەن يېڭىدىن پەيدا بولغان نېمىلەر؟ قۇرئان قەدىمىي بولىدۇ، چۈنكى ۋەھىي بولغاندىكىن. ۋەھىي مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېيىلىدۇ. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم ئۆزىنىڭ سۆزىدىن بۇ ئۆزىنىڭكى مۇشۇ قىلىقلىرىنى ھەممىسى ھەدىس دەپ نېمە قىلغان، ئاتىغان نېمە بار؟ بىر قانچە ھەدىسلەر بار. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ماۋۇ قىلغان قىلىقى، ئەتكەن، سۆزلىگەن ھەممە نەرسە ھەدىس دەپمۇ نېمە قىلىدىغان ئادەتچۇ بار. بۇ يەردە ھەدىس بىلەن سۈننەت ئىككىسى كەلسە، ئىككىسى بىر-بىرسىگە يېقىن، بىرسى ئەتىپ تەپسىر دەيمىز، ئىككىسى ئاساس مەزمۇن ئۇقتۇرىدۇ. لېكىن ئېتىبار ئالغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما سۈننەت دېگىنى قىلغان قىلىققا ئاساس قارىتىلىدۇ. ھەدىس دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن چىققان تەرىپىنى بۇ ئاساس قىلىدۇ. بولمىسا ھەر ئىككىلىسى بىر-بىرسىگە قاراتقان تەرىپى ئوخشىمىغان بىلەن، لېكىن ماھىيەتتە نېمە ئۇ؟ بىر. ماھىيەت ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەن مۇشۇنى قىلغان بولسام، مېنىڭ سۈننىتىم بولغان بولىدۇ دېگەن مېنىڭ يولۇم. يەنى سۈننەت دەپ بىز ئىشلىتىۋاتقان پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننەت، ئىسلام سۈننىتى، يەنى يولغا ماڭغانچۇ بولغان بولىدۇ دېگەن مەنىدە بولىدۇ. بىر ئادەم بوغۇزلاپ قالغان بولسا، مانا بايرام نامىزىنىڭكى ئالدىدا بوغۇزلىغان بولسا، پەقەت ئۇ مانا بىر گۆش بولىدۇكى، ئۇنى ئۆزىنىڭكى ئەھلى ئۈچۈن ئىلگىرى قىلغان بىر گۆش. بالىۋاقىم يېسۇن دېگەن بىر گۆش بولىدۇ. بايرام نامىزى بۇرۇن ئوقۇغان بولسا، ئەمەس بۇ نېمىدىن ئەمەس؟ ئىبادەتتىن، قۇربانلىقتىن ئەمەس. ھېچقانداق بىر شەيئىدە. نۇسۇك دەيدۇ. نۇسۇك دېگەن زەبەھە يەزبىھۇ، زەبەھە يەزبەھۇ زەبھ دېگەن مەنىدە نەسىك دەپ كېلىدۇ، زەبىھ دەپ كېلىدۇ. يەنى قۇربانلىقتىن ھېچقانداق بوغۇلغان نەرسىچۇ بولمايدۇ ئىبادەتكە ئائىت. گۆش بولىدۇ دەيدۇ. ئەمدى قۇربان نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندىن بوغۇزغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاللا تائالا بۇيرۇغان، ۋاجىپ قىلغان ئىبادەتنىڭ قاتارىدا بولۇپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە كېلىدۇ ئەمدى. بۇلار ھەممە نەرسە بۇنىڭغا نېمە بولىدۇ؟ ئۆلتۈرگەن ئادەمگە ساۋاب بولىدۇ. بۇ قۇربانلىق بولىدۇ. ئاللاغا بويسۇنغانلىقنى ئىپادىلەشتىن ئىبارەت بولغان ئىبادەتچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن دېدى بىر ئادەم، ئەنساردىن بولغان بىر ئادەم دېيىلىدۇ ئۇنىڭغا، ئەبۇ بۇردەت ئىبن نىيار دېيىلىدىغان ئادەم دېدىكى، يا رەسۇلاللا، زەبەھتۇ. مانا بۇ قىسقا ھەدىس. بوغۇزلاپ قويۇپتىمەن. نەدە؟ ناماز ئوقۇشتىن بۇرۇن. دېگەن گەپ. ۋاھالۇكى، مېنىڭ قېشىمدا مانا بىر 6 ئايلىق بولغان بىر يوغان پاقلام بار. بۇ ياخشىدۇر، يىلىغا يەتكەن مۇسىننە دەيدۇ، مۇسىننە دەيدۇ، سەننە دېگەن چىش دېگەن گەپ. يەنى چىش تاشلىغان، يەنى 1 ياشقا كىرگەن قويدىنمۇ ياخشىراق. مۇشۇنداق بىر پاقلام بار، 6 ئايلىق نېمىگە يەتكەن پاقلان دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قىلغىن سەن بۇنى، ئاشۇ قۇربانلىقنى، بايرام نامىزىنىڭ ئالدىدا بوغۇزلاپ بولغان قۇرباننىڭ ئورنىغا بۇنى قىل. بولمىدى، ئاۋۇ، مانا شۇ قىل. ۋە ھەرگىز مېنى، ھەرگىز ۋاپا قىلمايسەن. ياكى كىپايە، ياكى ۋاپا قىلمايدۇ، ياكى كىپايە قىلمايدۇ ھېچقانداق بىر كىشى سەندىن كېيىن. سەندىن كېيىن، ئەمدى 6 ئايلىق مانداق جازانىڭكى ئۆزىنى قىلىشنىڭكى ئۆزى سەندىن كېيىن ھېچقانداق ئادەم ۋاپا دۇرۇس بولمايدۇ. ئەمما ساڭا بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى قۇربانلىق قىلىش مەسىلىسى ئۆزىدە مانا تۆگە، كالا، قوي، ئۆچكە. بۇنىڭ ھەممىسىنىڭ شەرتلىرى بار. شۇنىڭدەك قوينىڭكى ئۆزى چىش تاشلىغان بولۇشى، 1 ياشقا كىرىپ مۇشۇنداقچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى 6 ئايلىق بولسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭدا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئىختىلاپ بار. بىزدىكى ھەنىپىي مەزھەپكە ئاساسەن، بۇ 6 ئايلىق بولغان، 6 ئايلىق چوڭ بولغان، مۇنداق پاقلان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ناھايىتى سېمىز، مانا ھازىرقى نېمە دېگۈدەك چوڭ بولغان بولسا بولىدۇ، دەپ قارايدۇ. باشقا ھەدىسچۇ بار ئەمدى ئۇنىڭغا. يەنە دېمەك، بايرام نامىزىنىڭ ئۆزى نەدە بولىدىكەن؟ بايرام نامىزىنىڭ ئۆزى مانا، نېمە، خۇتبىنىڭ ئۆزى بايرام نامىزىغىچۇ ئوقۇلىدىكەن. شۇ دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. بىر نېمەسىنىڭ بابىكى مەكرۇھ قىلىنىدۇ ئۇ نەرسىنى قورالنى كۆتۈرۈشتىن بايرامدا ۋە ھەرەمدە. مانا بايرام ۋە ھەرەمنىڭكى ئۆزىدە قورال كۆتۈرۈشنىڭ ئۆزى مەكرۇھ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى بابنىڭكى ئالدىنقى دەرسىمىزنى ئوقۇغان ۋاقتىمىزدا بابۇل ھىراب ۋەل پەردەق دېگەن بابنى ئوقۇدۇق ئەنە. مانا ئۇ نەيزە ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ پىچاق، بىر نەرسە كېرەكنى ئىشلەتسە بولامدۇ، مەسىلەن، ئەسكەر كىيىمنى كىيىپ دېگەن بىر بابنى ئوقۇدۇق. مانا ئۇنىڭدا بولىدۇ دېگەن گەپ چىقىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆرۈۋەتسەك. ئەمدى مانىڭدا بۇ مەكرۇھ. ئەمدى ئۇنىڭدىكى دېگىنىمىزدەك، يەنى ئالدىنقى دەرسىمىزدە دېگىنىمىزدەك، بىر مىللەتنىڭكى ئاشۇنداق قورال بىلەن، ئاشۇنداق نەيزە بىلەن ئۇسسۇل ئويناپ، مۇشۇنداق قىلغان قوشاقنى ئىپادىلەيدىغان بىر ئىش باركەن. ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىش بولغان بولسا، شۇ مىللەتتىكى شۇ ئۆرپ-ئادىتىنىڭ ئۆزى ئاشۇنداق بولغان بولسا، بۇنى بايرام نامىزىنىڭ ئۆزىدە، بايرام ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنى قىلما دەپ توسۇشقىچە بولمايدۇ. بۇنى قارىتا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇرۇش ياكى بۇنداق بىر ئىش بولمىغاندىن كېيىن ئۇ چېنىقىش ھەم ئۇنىڭكى نېمىسى بار. ئەينى زاماننىڭ ئۆزىدە ئەسكەرنى نېمە قىلىش، چېنىقىش ۋە ئۇنى مەشىق قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە بولىدۇ. بۇ نېمە؟ ئۇرۇشقا تەييارلىق بولىدۇ. بۇ ياخشى. بۇ ئېتىبار بىلەن ئۇنى ئاشۇنداق ئىپادىلىسە، بىر كىشىگە زىيان يەتكۈزمەيدىغان، مەسىلەن، ئۇ بىر ئەسكى تىغ تېگىدىغان يا قورال كۆتۈرۈپ ئىش بولغان بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرۇشۇپ چىقساقچۇ بولىدۇ. مانىڭدا، بۇنىڭدا ئەگەر قورال كۆتۈرۈشتىن ئىبارەت بولغان يا پىچاق، يا قورال ياكى ھەر قانداق قورال، مۇشۇ ئۇرۇش ئەسلىھەنىڭكى ئۆزىنى ئېلىپ بېرىشنىڭ ئۆزى، بۇ يەردە مەكرۇھ بولۇشنىڭكى ئۆزى، ئەگەر ئاپىرىپ قالسا خەققە زىيان يەتكۈزىدۇ ياكى ئۆلتۈرىدىغان، قالايمىقان بىر-بىرسى قىلىدىغان ئىش بولغان بولسا، بايرام نامىزى بولغان بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قىلىشقىچۇ بولمايدۇ. يەنى بۇنى نېمە قىلماقچى دېمەكچى ئەمدى. دېدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، توسۇلدى بۇ ئادەملەرنى شۇكى كۆتەرگەنلەر ئۇلار قورالنى بايرام نامىزىدا. بايرام كۈنىنىڭ ئۆزىدە قورال كۆتۈرۈشنى نېمە قىلدى؟ توسۇلدى. مەگەر شۇكى قورققانلار ئۇلار دۈشمەندىن. ئەمدى دۈشمەندىن قورقۇپ، ئەگەر بىز قورالنى ئۆيدە قويۇپ قويۇپ، بۇنداق چىقىپ قالساق، دۈشمەننىڭكى ئېھتىمال مۇشۇنداق تۇيۇقسىز بىر ھۇجۇم قىلىپ قېلىشى ئېھتىمالى بار دەپ ئۇرۇش ۋاقىتلىرى، مەسىلەن، مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆتۈرۈشچۇ كېرەك. بولمىسىچۇ، توسۇلمىغانتى، قورالنى كۆتۈرۈپ چىقىشچۇ بولمايدۇ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە زەكەرىيا ئىبن يەھيا ئەبۇ سەكىن. دېدى ئۇ زەكەرىيا، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھارىبى، دېدى مۇھارىبى، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئىبن سۇقە. بۇ ئادەم بولسا سەئىد ئىبن جۇبەير، دېدى سەئىد. بىر قېتىم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىللە ئىدىم. ئۇ بىر زاماندىكى يەتكەن ئىدى ئىبن ئۆمەرگە نەيزىنىڭكى بىسى. نەگە يەتكەن؟ ئىبن ئۆمەرنىڭكى قەدىمىنىڭكى ئەخمەسكە. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پۇتىدىكى ئاق، قەدىمىنىڭكى تۆۋەن تەرىپىدىكى ئاق يېرىگە، شۇ يەرگە يەتكەن ئىدى. ئەخمەس دېگەن ئادەمنىڭكى پۇتىنىڭكى ھېلىقى ئىككى تەرىپى دەسسەيدۇ، ئىككى تەرەپ ئوتتۇرىسى بار، ئەخمەس دەيدۇ ئەمدى. مانا ئاشۇ يەرگە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇ ھەج قىلغان ۋاقتى ئۆزىدە قانداق بولغان، بىر ئادەمنىڭكى مۇشۇ نەيزىنىڭكى بىسى ئاشۇ يەرگە تېگىپ كېتىپتىكەن. تېگىپ كېتىپ، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنى ئۆلۈپ كېتىدۇ ئەمدى. زەھەر نېمە قىلىنغان دەيدۇ. شۇ بىلەن چاپلىشىپ قالدى پەيغەمبەر، ئىبن ئۆمەرنىڭكى قەدىمى مانا رۇكابقا. ئاشۇ ئەرگىن، ھېلىقى مۆلىنىڭكى نېمىسىگە ياكى مىنگەن ئاتنىڭ ئۆزىگە ئاشۇ چاپلىشىپ قالدى. ئوق قانداق بولدى، تېگىپ كېتىپ ئەمدى. شۇ نەيزىنىڭ ئۆزى. شۇ بىلەن شۇڭا چۈشتۈم مەن. چۈشۈپ ئاندىن كېيىن بۇ ھېلىقى نەرسىنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلدىم؟ ئۇ بىسنىڭ ئۆزىنى ئىبن ئۆمەرنىڭكى پۇتىدىن تارتتىم. تارتىپ چىقاردىم دەيدۇ. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە تۆگىگە مىنىپ يا ئاتقا بولغاندىن كېيىن بىر ئادەم قانداق بولغان، يا ئاتتىمۇ يا تەگدىمۇ، شۇنىڭ بىلەن پۇتىنىڭ ئۆزى، شۇ ھېلىقى مۆلىنىڭكى دەسسەيدىغان يېرى بار. مانا ئاشۇ يەرگە پۇتى ئاشۇ چاپلىشىپ كەپتىكەن. چاپلاشقان مەن چۈشۈپ ئۇنى شۇ تارتىپ ئالدىم دەيدۇ. بۇ ئىش مىنادا بولغان ئىدى. ئەمدى مىنادا بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ گەپنىڭكى ئۆزى ھەججاجغا يەتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەججاج مۇشۇ مەرۋان ھەكەمنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدىمۇ شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇ ھىجازغا ۋالىي قىلىپ ئەۋەتىپتىكەن. مۇشۇ مەككە مەدىنىدىكى ھەممىسىگە ۋالىي بولسۇن دەپ. ۋالىي قىلىپ ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە بۇ مەرۋان ئىبن ھەكەممۇ، شۇ ئادەمنىڭ ئۆزى، سەن ئابدۇللا ئىبنى ئۆمەرگە ھېچقانداق قىلما، چېقىلما، نېمىسى ماقۇل دە دەيدىكەن. بۇ بىر زالىم بولغاندىكىن، قانداق بىر ئادەم قىلسا يا كۆزىنى يا كۆتۈرۈپ ياكى مۇنداق قىلالمايدىغان بىر دەۋر. ئۆلتۈرۈڭ، قاتىل شۇ، سەپپاھ دەيدۇ، ئەنە، زالىم دەيدۇ. بۇ مۇشۇنداق قىلغاندىكىن ئۆزىگە بۇ گەپنى ئەمدى ئېغىر كىرىپ قىلالماي، بەزى بىر رىۋايەتنىڭ ئۆزىدە باشقا بىر ئادەمنى بۇيرۇش ئارقىلىق مۇشۇنداق نېمىسىگە، مۇشۇ نەيزىنىڭكى ئۆزىگە زەھەردە مۇشۇنداق نېمە قىلىپ، شۇ ئارقىلىق مۇشۇنداقچۇ قىلىۋاتقان دېگەن رىۋايەتچۇ بار. مۇشۇنداق ئۆلتۈرۈۋاتقان دەپ. چۈنكى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ھەممە ئادەم بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ھۆرمەت قىلىدۇ. نېمىسى ماقۇل دەيدۇ. دېگەندىكىن قالغان ئادەملەرنىڭكى ئالدىدا بۇنىڭكى گېپى قۇلدەك تۇرغاندىكىن، ئۇ قالغان ئادەملەر، ئىبن ئۆمەر ئۇنداق ئەمەس. ئۇنداق ئەمەس بولغاندىكىن بۇ يەردە ئۆزىنىڭكى قوماندانلىق نېمىسىگە غۇرۇرغا تېگىپ، بۇ قانداق قىلسام بولار دەپ، بۇ مۇشۇ ئىشنى قىلغان دېگەنچۇ رىۋايەتچۇ بار. شۇڭا بەزىلەر مۇرتەت دەپ مۇنداقمۇچۇ دەيدۇ، زىندىق دەپ. شۇ بىلەن قىلدى بۇ ھەججاج، ھالىتىكى يوقلايدۇ بۇ ئىبن ئۆمەرنى. ئەمدى ئىبن ئۆمەر يوقلاپ كېتىپتۇ دەيدۇ. دېدى ھەججاج، لەۋ نەئلەمۇ مەن ئەسابەك. ئەگەر بىلگەن بولساق، بىلگەن بولساق ئىدۇق، ئانداق بىر نېمەسى ساڭا مۇسىبەت يەتكۈزدى. ساڭا مۇشۇ سۇيىقەستنى قىلغان ئادەم بىز بىلگەن بولساق ئىدۇق. قانداق قىلاتتۇق ئۇنى؟ بىلگەن بولساق ئۇنى تۇتۇپ ئاپىرىپ، ئۇنى جازالايتتۇق، ئۆلتۈرتتۇق، دېدى. دېگەندىن كېيىن دېدى ئىبن ئۆمەر، ئەنتە ئەسەبتەنى. سەن قىلدىڭ بۇنى ماڭا. دېگەندىن كېيىن دېدى ھەججاج، كەيپە. مەن قانداق قىلدىم بۇنى؟ دېگەن ۋاقىتتا دېدى ئىبن ئۆمەر، سەن كۆتەردىڭ سەن قورالنى، بىر كۈندىكى ئۇ كۈندە كۆتۈرۈش بولمايدىغان كۈنى سەن كۆتەردىڭ. سەن ھەرەمنىڭكى دائىرىنىڭ ئىچىگە قورال كۆتۈرۈپ كىرىشكە بولمايدۇ. بولۇپمۇ بايرام، مىنا كۈنىنىڭ ئۆزى، ھەجنىڭكى نېمىسى. مانا بۇ كۈننىڭ ئۆزى سەن كۆتەرسە بولمايتتى. سەن بۇنى ئۈچۈن نېمە قىلدىڭ؟ مېنى كۆتۈرۈپ ئەكىرىپ، مۇشۇنداق ئابدۇللا ئىبن زۇبەير دېگەندەك مۇشۇنداق ئادەمنى ئۆلتۈرۈپ، دارغا ئېسىپ، بېشىنى مۇشۇنداق قىلدىڭ. سەن قىلدىڭ بۇنى، دېدى. ۋە كىرگۈزدۈڭ سەن قورالنى ھەرەمنىڭ ئىچىگە كىرگۈزدۈڭ. ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىگە ھەرگىز كىرگۈزۈشكە بولمايتتى. سەن قىلدىڭ، دېدى. ۋە بولمىغان ئىدى، قورال كىرگۈزۈلدى، ھەرەمگە شۇ كىرگۈزۈلگەن بولمىغان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە ئۇنداقچۇ يوقتى. ئەمما سەن قىلدىڭ. شۇ سەۋەبتىن، مانا، سەن قىلغاندىكى قالغان ئادەم ئەسكەرلەر كىرىپ، مۇشۇ ئارقىلىق مۇشۇنداقچۇ بولدى، دەپ ئاران مۇشۇ گەپنى دەپتۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا مانا بايرام نامىزىدا ۋە مىنانىڭكى ئۆزىدە، ھەرەمنىڭكى ئۆزى قورال كۆتۈرۈشىچۇ بولمايدىكەن. بولمايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەھمەد ئىبن يەقۇب، دېدى ئەھمەد، ھەدىس بايان بىزگە ئىسھاق ئىبن زايىد ئىبن ئەمر ئىبن سەئىد ئىبن ۋەققاس. بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئاتىسى. كىردى ھەججاج ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كىردى، ۋە ھالبۇكى مەن ئىبن ئۆمەرنىڭ قېشىدا ئىدىم. كىرىپ دېدىكى ھەججاج، كەيپە ھۇ، ئۇ قانداقراق ئەھۋالى دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئىبن ئۆمەر، سالىھ، ياخشىمەن. دېگەندىن كېيىن دېدى ھەججاج، مەن ئاسابەك، كىم قىلدى ساڭا؟ كىم مۇسىبەت يەتكۈزدى؟ دېگەندىن كېيىن دېدى ئىبن ئۆمەر، ئەسابەنى، يەتكۈزدى ماڭا، ئانداق بىر كىشىگە كۆتەردى ئۇ كىشى قورالنى. بۇيرۇدى ئۇ قورالنى كۆتۈرۈشكە، بىر كۈندىكى ئۇ كۈندە قورالنى كۆتۈرۈش ھالال بولمايدىغان كۈننىڭكى ئۆزىدە قورالنى كۆتۈرۈشكە بۇيرۇغان كىشىنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ بۇنى يەتكۈزدى. يەنى ھەججاج يەتكۈزدى بۇنى، سەن يەتكۈزدۈڭ بۇنى دەپ يۈزىگە قارىمايلا، يۈزىگە قوقمايلا مۇشۇ گەپنى شۇ دېگەن. يەنى دېمەك، بۇنىڭغا مۇشۇنداق ئىنكار قىلغاندىن كېيىن مانا، بولۇپمۇ مۇشۇ بايرام، مۇشۇ ھەج كۈنلەرنىڭ ئۆزىدە ھەرەمنىڭكى دائىرىسىگە قورالنى ئەكىرىش قەتئىي بولمايدۇ. بولمايدۇ. مانا دېمەك، ساھابىنىڭ ئۆزى مۇشۇنداق نېمىتى جاسارەتلىكتى. مانا بۇلار ھېچقانداق نەرسە قورقمايدۇ. شۇڭا ساھابە بولغان بۇلار. بابۇ تەبكىرى ئىلەل ئەيدى. بۇ ئەتىگەندە بېرىشنىڭكى بابىدۇر، بايرام نامىزىغا. يەنى بايرام نامىزىنى ئەتىگەندە ئوقۇپ، مانا ئوقۇشنىڭ نېمىسى بابى دەيدۇ. ئەمدى بايرام نامىزىنىڭكى ۋاقتى قاچان؟ بايرام نامىزىنىڭكى ۋاقتى كۈن چىققاندىن كېيىن، كۈن نەيزىۋى كۆتۈرۈلىدۇ. كۆتۈرۈلگەندىن كېيىن چۈش بولغۇچىلىك ئارىلىقتا بۇ بايرام نامىزىنىڭكى ئوقۇلغان نېمىسى بولىدۇ، ۋاقتى بولىدۇ. بۇ ۋاقىت مۇشۇ. ئەگەر شۇ ۋاقىتتىن كېيىن، ئۇ ئۆتۈپ كەتكەندىن كېيىن بايرام نامىزى ئوقۇلمايدۇ. ئوقۇلماي، مەسىلەن، تاسادىپىي، بىر ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، ھاۋا تۇتۇلۇق، ھاۋا تۇتۇلۇپ قېپتۇ ياكى ئۇقماي قېپتۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بايرام بولغانلىقىنى ئۆزى ئۇ مەھەللىنىڭ ئۆزىدە، پېشىندىن كېيىن، چۈشتىن كېيىن ئاڭلاپ قېپتۇق. ئاڭلاپ قالساق، ۋاي، ئەمدى بايرام نامىزى ئوقۇيمىز دېسەك بولمايدۇ. بۇنىڭكى نامىزىنىڭ ئۆزى، مانا ئاشۇ كۈن چىققاندىن تارتىپ چۈش بولغۇچىلىك ئارىلىقتا بولغان بولىدۇ. ئەمدى ئۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، ئىككىنچى كۈن ئوقۇيمىز ئۇ نامازنىڭ ئۆزىنى. يەنى مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ۋە دېدى ئابدۇللا ئىبن بۇسر. جەزمەن بىز، جەزمەن شۇ بېرىپتۇق بىز، مانا بوشايتتۇق بىز، ما سائەتتە. يەنى نېمىدىن؟ بايرام نامىزى ئوقۇپ بىز بوشايتتۇق، ما سائەتتىكى شۇ سائەت نېمە ئىدى؟ تەسبىھ ناماز ئوقۇيدىغان ۋاقتى. يەنى سالاتۇ زۇھا. سالاتۇ زۇھادىن ئىبارەت بولغان نەپلى ناماز ئوقۇيدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ما بايرام نامىزىنى ئوقۇپ، ئاندىن كېيىن بىز نېمە قىلدۇق؟ ئۇ يەردە قايتتۇق. دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنىڭغا ئاساسەن بايرام نامىزىنىڭ ئۆزى كۈن چىققاندىن كېيىن، كۈن نەيزىۋى كۆتۈرۈلىدۇ. كۈن نەيزىۋى كۆتۈرۈلگەندىن باشلاپ، مانا باشلاپ، مانا ئاشۇ چۈش بولغۇچىلىك ئارىلىقتا شۇ بولىدۇ دەيمىز شۇڭا. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇلايمان ھەرب. دېدى سۇلايمان، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، شۇبە بولسا زۇبەيدتىن، زۇبەيد بولسا شەبىدىن، شەبى بولسا بەرادىن. دېدى بەرا، خۇتبە ئوقۇدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەھر كۈنى، قۇربان بايرىمى كۈنى، خۇتبە ئوقۇپ دېدىكى، جەزمەن بىر نېمەسىنىڭ بېشىگە باشلايمىز بىز. شۇ نەرسە بىزنىڭ ما كۈنىمىزدە، ما كۈنىمىزدە باشلايدىغان نەرسىنىڭ بىرىنچىسى شۇكى، ناماز ئوقۇغايمىز بىز. ئاندىن كېيىن قايتقايمىز بىز، قايتىپ قۇربانلىق قىلغايمىز بىز. كىمكى شۇ ئىشنى قىلغان بولسا، ئۇ ئادەم بىزنىڭ سۈننىتىمىزگە يەتكەن بولىدۇ. يەنى بىز يول قويغان سۈننەتكە ئەمەل قىلغان بولىدۇ. بىر ئادەمكى بۇزغان بولسا ناماز ئوقۇشتىن بۇرۇن، ئۇ پەقەت ئۇ ئۆزىنىڭكى ئەھلىگە ئىلگىرى قىلغان، ئالدىراپ كەتكەن بىر نېمە بولىدۇ؟ گۆشچۇ بولغان بولىدۇ. مانا بۇ، مانا ئىبادەت، قۇربانلىقتىنچۇ ھېچقانداق بىر شەيئى ئەمەس. ھېچبىر شەيئىچۇ ئەمەس. مانا قۇربانلىقنىڭكى، قۇربانلىق دېگەن، مانا قۇربان بايرىمىدا قىلغان قۇربانلىق بارغۇ. شۇ قۇربانلىقنىڭكى مۇئەييەن شەرتى بار. ئۇ قانداق بولۇشى كېرەك؟ مۇئەييەن ئىسلام دىنىمىزدا بەكىتىلگەن ھايۋان بولۇشى كېرەك. ھايۋان بولغاندىن كېيىن، مانا ئۇ ھايۋاننىڭكى ئۆزىنى بوغۇزلاشنىڭكى ئۆزىدە، مانا بوغۇزلاغان بىر ۋاقتى بار. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدىچۇ بوغۇزلاش كېرەك. ئەگەر ئۇ ھايۋان بولمىسا ياكى ئۇ ۋاقىتتا بولمىسا، ئۇ قۇربانلىقچۇ بولمايدۇ، ئىبادەتچۇ بولمايدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن تۇدى، دەيدۇ بۇ ھېلىقى بەرا. مېنىڭكى خالىم، ئاپامنىڭكى قېرىندىشى ئەبۇ بۇردەت ئىبن نىيار يەنە تۇرۇپ دېدىكى، يا رەسۇلۇللا، مەن بوغۇزلاپ قويۇپتىمەن، شۇنىڭ ئالدىدىكى ناماز ئوقۇيمەن. بايرام نامىزى ئوقۇشتىن بۇرۇن مەن بوغۇزلاپ قويۇپتىمەن، دېدى. ۋاھالەنكى مەندە مانا بىر پاخلام بار، مانا بىر يىلغا يەتكەن، بۇ ياخشىراق، بىر يىللىق نېمىدىن قويدىنمۇ ياخشىراق، چىش چاشىغان قويدىنمۇ ياخشىراق بىر پاخلام بار. دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولسا قىلسەن، بۇ پاخلىنىڭنى ئا قوينىڭ ئورنىدا شۇ قىل. ئانى ئۆلتۈرۈپ بولسا ئۇ ئىبادەت بولمىدى، قۇربانلىق بولمىدى. ياكى دېدى، بوغۇزلا ئۇنى. ھەرگىز كىپايە قىلمايدۇ، مانا 6 ئايلىق مانا پاخلانىڭ ئۆزى ھېچقانداق كىشىگە سەندىن كېيىن ساڭا بولىدۇ، ئەمما سەندىن باشقا كىشىگىچۇ بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى ئەمدى. جەزا دېگەن پاخلان دېگەن نېمە گەپ. ئانداق بولغاندىكىن، دېمەك، بايرام نامىزىدىكى ۋاقتى نېمە ئىكەن؟ شۇ كۈن چىققاندىن نەيزە بويى كۆتۈرۈلگەندىن تارتىپ، مانا ئاشۇ چۈش بولغۇچە بولغان ئارىلىق. يەنى چاشۋاق نامىزى ۋاقتى. مانا بۇ. بابۇ فەزىل ئەمەلى فى ئەييامى تەشرىك. بۇ ئەمەلنىڭكى پەزىلىتىنىڭ بابىدۇر، تەشرىق كۈنلەرنىڭكى ئۆزىدە. ئەمدى قۇربان بايرىمى. قۇربان بايرىمىنىڭكى ئۆزى، مانا بۇ مۇسۇلمانلارنىڭكى، يەنى يۇقىرىدا ئىمام بۇخارىي دېگەندەك، مانا سۈننەتۇل ئەيدەين لى ئەھلىل ئىسلام. ئىسلام ئەھلىنىڭكى بايرام نامىزىنىڭكى سۈننىتى. يەنى ئىسلام بولغان، مۇسۇلمان بولغان كىشىلەرگە ئىككى بايرامنىڭكى نېمە قىلدى، ئۇنى بايرام نامىزى دەپ يول قويۇلدى دېدى. مۇسۇلمان بولۇپ، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى، مەن ئىككى دانە بايرام نامىزى بولىدۇ. يەنى ئىككى دانە بايرىمى بولىدۇ. ئۇ قاۋۇ قۇربان بايرىمى بىلەن رامزان بايرىمى. مانا قۇربان بايرىمى بىلەن رامزان بايرىمى بولغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن قۇربان بايرىمىنىڭكى ئۆزىدە مانا ھايۋان ئۆلتۈرۈپ، ئاشتاقچۇ قىلىدىغان گەپ. ئاشتاق قىلىدىغان بولغاندىن كېيىن بۇرۇنقى بىر بولغان بىر ئادەت بۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامدىن تارتىپ قالغان بىر ئادەت. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار شۇ قوينى ئۆلتۈرۈپ قانداق قىلىدىكەن دېسە، قوي، كالا، تۆگىنى ئۆلتۈرۈپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قوينىڭكى گۆشىنى، ئۆلتۈرگەن ھايۋانلارنىڭ گۆشىنى ئاپىرىپ، كۈنىگە تىشلەپ، ئۇنىڭكى ئۇ يەردە قۇرۇتۇپ، ئۇنىڭكى ئۆيگە ئېلىپ كېتىپ، يا بىر ساقلاپ يەيدىغان بىر ئادەت باركەن. مانا مۇشۇ كۈننىڭكى ئۆزىنى ئەييامۇ تەشرىك شۇ دەيدۇ. يەنى شەرق دېگەن نېمىگە؟ شەرق، شەرقۇن، يەنى شەرق قىلدى، يەنى كۈنچىقىش قىلدى. يەنى كۈنكى قاقلىتىش نېمىسى، كۈنلىرى دېگەن گەپ بولىدۇ. مانا ئۇ كۈنى، بىرىنچى كۈنى قولنى، ھايۋاننى بوغۇزلايدىغان گەپ. شۇ كۈندىن باشلاپ ئىككىنچى، ئۈچىنچى كۈنى ئاندىن كېيىن ئۇ كۈننى ئاندىن كۈنگە قاقلاپ، ئۇ كۈننى قۇرۇتۇپ، گۆشنىڭ ئۆزىنى ساقلايدىغان گەپ. بۇ ئېتىبارلا ئەييامۇ تەشرىك دەپ نېمە قىلدى؟ بۇنىڭدا ئاتىدى. ئەمدى ئەييامۇ تەشرىك دېگەن قاۋۇل. بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، مانا بىرىنچى كۈندىن بولغان، بىرىنچى كۈندىن ئىبارەت بولغان بۇ بايرام كۈنى بار. بۇ كۈندىن باشقا بولغان ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈنى بۇ ئەييامۇ تەشرىك بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. يەنە بەزىلەر شۇ بايرام كۈندىن باشقا بىرىنچى، ئىككىنچى كۈنى ئەييامۇ تەشرىك بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزىلەر مۇشۇ بىرىنچى كۈنى، تۆتىنچى كۈنى يا ئۈچىنچى كۈنى ھەممىسى ئەييامۇ تەشرىك بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى قارىغاندىن كېيىن، ئەمدى بۇ بايرام نامىزىنىڭكى بارلىق كىرىشتىكى ئاساس نېمىسى بار؟ مەنبەسى بار. بۇ ناھايىتى نېمە؟ مۇھىم، ئىبرەتلىك، بىر ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بىر نېمە، ئۇ ئاجايىپ بىر ۋەقەچۇ يۈز بەرگەن. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ بالىسى نېمە قىلىش؟ مانا قۇربانلىق قىلىشتىن ئىبارەت بولغان. ئانداق بولغاندىكىن بۇ كۈننىڭ ئۆزىدە مانا بۇ ھەجدىن ئىبارەت بولغان پەرز قالغاندىكىن، يەنى دېمەك، بۇ كۈننىڭ ئۆزى ناھايىتى كاتتا، ئۇلۇغ بىر كۈن دېگەن گەپ بولدى. ئۇلۇغ كۈن بولغاندىكىن، مانا بۇ بىزدىكى قۇربانلىق قىلىش، ھەجلارنىڭكى ئۆزى ھەجگە بارغان ۋاقتىدا ھەج ئىبادەتنى قىلىشتىن باشقا، مانا بۇ ھەرەمگە بارالمىغان كىشىلەرنىڭ ئۆزى قۇربانلىقتىن باشقا، باشقا ئىشنى قىلسا، ئۇ كۈنلەرنىڭ ئۆزى قانداق ساۋاب بولىدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىبن ئابباس، «ۋەزكۇرۇ ئىسمەللاھى فى ئەييامىن مەلۇمات» دېدى ئەمدى. ئاللا تائالا زىكىر، ۋەزكۇرۇ، زىكىر قىلسۇن ئۇلار ئاللانىڭ ئىسمىنى مەلۇم كۈنلەردە. بىر كۈنلەردىكى مەلۇم ئىدى ئۇلار. ئۇ كۈن. مەلۇم بولغان كۈنلەرنىڭ ئۆزىدە ئاللانى نېمە قىلسۇن؟ بولۇپمۇ شۇ كۈننىڭ ئۆزى زىكىر قىلسۇن. ئەمما باشقا ۋاقىتنىڭ ئۆزى داۋاملىق زىكىر قىلىش زادى نېمە قىلغان؟ بۇيرۇلغان. ئەمما مەلۇم بىر كۈن بار. مانا مەلۇم، ھەممە ئادەمگە بىلىدىغان. شۇ كۈننىڭكى ئۆزىدە بۇ ئىنسانلار ئاللانى باشقا كۈنگە قارىغاندا بەك زىكىر قىلسۇن دېدى. يەنى دېمەك، بەك زىكىر قىلسۇن دېگەندىن كېيىن، بۇ دېمەك، شۇ كۈننىڭكى ئۆزىدە ئاللا بۇنداق بۇيرۇغاندىن كېيىن، دېمەك، بۇ كۈندە ئەمەل قىلىشنىڭ ئۆزى، ياخشى ئىشنى قىلىشنىڭ پەزىلىتى جىق بولىدىكەن دېگەنچە گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇنىڭدا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا مانىڭدا، يەنى ئەييامۇل مەلۇمات دېگەن ئەييامۇل ئەشر. يەنى زىلھىججىنىڭكى 10 كۈنى. 10 كۈندىن تارتىپ، زىلھىججىنىڭكى بىرىنچى كۈنىدىن تارتىپ، ئاشۇ 10 كۈنچە بولغان ئارىلىق ئەييامۇل ئەشر، مەلۇم كۈن دېگەن شۇ، دېگەنچۇ بولىدۇ. شۇ دەپچۇ قارايدىكەن. ئەمدى ئەييامۇل مەدۇدات، ئەييامۇل مەدۇدات دېگەن، پى ئەييامۇل مەدۇدات دېگەن، يەنى ساناقلىق كۈنلەر دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەييامۇت تەشرىق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەييامۇل مەدۇدات، يەنە ۋەزكۇرۇللاھە فى ئەييامىن مەدۇداتىن. يەنى ئاللا تائالانىڭكى سانالغان كۈندە ئاللانى زىكىر قىلىڭلار دېدى. يەنە باشقا ئايەتتە، مانا ئايەتنىڭ ئۆزىدە بۇلار مەلۇم كۈنلەردە ئاللانى زىكىر قىلسۇن دېدى. مەلۇم كۈن دېگەن، بۇ نېمە دېگەن بولدى؟ يەنى ئەييامۇل ئەشر. يەنى زىلھىججىنىڭ 10-كۈنى بولغان بولدى. ما يەردە، سانالغان كۈن دېگەن ئەييامۇت تەشرىق دېگەن گەپ بولدى. ئاللا تائالا مۇشۇ ئەييامۇت تەشرىقتا ئاللانى كۆپ زىكىر قىلىڭلار دېگەن بولدى. ئانداق بولغاندىكىن مۇشۇ كۈن ناھايىتى پەزىلەتلىك بىر كۈنكەن، ئۇ كۈننىڭ ئۆزىدە ئاللانى زىكىر شۇ ناھايىتى شۇ جىق قىلىشىمىز كېرەككەن دېگەن گەپچۇ چىقىدۇ دەيدۇ. ۋە بىرتى ئىبن ئۆمەر، ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇمالار چىقتىلار ئۇلار بازارغا ئەييامۇل ئەشر كۈنى. يەنى زىلھىججىنىڭكى 10 كۈنى. يەنى زىلھىججىنىڭكى بىرىنچى كۈنى تارتىپ 10 كۈن، 13 كۈن بولغان ئارىلىقتا بازارغا بۇ ئىككىيلەن نېمە قىلدى؟ چىقتى. چىقىپ ھالىتىدىكى تەكبىر ئېيتتى بۇ ئىككىيلەن. بازارغا چىقىپ. ۋە تەكبىر ئېيتتى ئىنسانلار، ئۇ ئىككىسىدىكى تەكبىرلەر تەكبىر ئېيتتى. مانا 10 كۈننىڭ ئۆزىدە، مانا داۋاملىق ئاشۇ ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، لا ئىلاھە ئىللاللاھ، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ۋەلىللاھىل ھەمد دېگەن مۇشۇنچە ئوقۇيدىكەن. بۇ ئوقۇپ، بۇلار ئاندىن كېيىن قالغان جامائەتنىڭ ئۆزى بۇ ئىككىسىگە ئەگىشىپ مۇشۇنچە ئوقۇيدىكەن. يەنى دېمەك، ئەييامۇت تەشرىقنىڭكى ئۆزىدە، يەنى ئەييامۇل ئەشرنىڭ ئۆزىدە مۇشۇنى قىلىشىمىز كېرەك. ۋە تەكبىر ئېيتتى مۇھەممەد ئەلى، مانا نېمىنىڭكى ئۈستىدە؟ تۆگىنىڭ ئۈستىدە ياكى نەپلى نامازنىڭ كەينىدە. يەنى ئەسلىدە تەكبىر ئېيتىش، مانا بۇ ئەييامۇت تەشرىق، يەنى كۈنلەرنىڭ ئۆزىدە قايسى كۈنى؟ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزى توققۇزىنچى كۈندىن باشلاپ، بامداتتىن باشلاپ، مانا بايرام نامىزىدىكى ئەسىرگىچىلىك دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئىمام ئەزەم. ئەمما باشقىلارنىڭكى ئۆزى توققۇزىنچى كۈندىن باشلاپ، ئەييامۇت تەشرىق بولغان بايرامنىڭ تۆتىنچى كۈنى ناماز كەلگۈچىلىك ھەر پەرز نامازنىڭ ئاخىرىدا ئوقۇشىمىزچۇ كېرەك. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ۋاجىپ دەيدۇ. بۇنىڭكى ۋاجىپ بولۇشى، مانا ئۇ ئادەم يەككە ناماز ئوقۇغان ئادەم ئەمەس، جامائەت بىلەن ئوقۇغان نامازدا بۇ تەكبىرنى ئوقۇش ۋاجىپ. ھەر نامازنىڭ ئاخىرىدا. بۇ دەيدۇ. ئەگەر يالغۇز ئوقۇپ قالسىچۇ ۋاجىپ ئەمەس. ئەگەر ئوقۇپ قالسا ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ 5-6 كۈننىڭ ئۆزىدە، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئىختىيار. ئىختىيارچۇ بولىدۇ ئەمدى. بەزىلەردە ھېلىقى ئۇ تەكبىرنىڭكى ئوقۇلۇشنىڭ ئۆزى بايرامنىڭكى بىرىنچى كۈنى ئاش بامداتتىن باشلاپ، تۆتىنچى كۈننىڭكى ئۆزىدە ئەسىرگىچە تۈگەيدۇ دەپچۇ قارايدۇ ئەمدى. شۇ كۈندىكى ئۆزىدە دەۋاتىدۇ. ئەمدى ما ئادەمنىڭ كۆز قارىشىچە نەپلى نامازنىڭ ئاخىرىدا ئوقۇسىمۇ تەكبىر ئۈچۈن ئوقۇش كېرەك دەپ نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. مانا بۇ ئېتىبارەن ئىمام بۇخارىي نېمە دەپ قارايدىكەن؟ پەرز نامازنى كىممۇ، يەنە نەپلى نامازنى كىممۇ، مانا ئوقۇشى كېرەك دەپ قارايدىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئىبن ئەرئەرە. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، شۇبە بولسا سۇلايماندىن، سۇلايمان بولسا مۇسلىم بەتتىندىن. بۇ كىشى بولسا سەئىد ئىبنى جۇبەيردىن. بۇ كىشى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. مەل ئەمەلۇ فى ئەييامىت تەشرىق ئەفزەلە مىنەل ئەمەلى فى ھازىھى دەپتۇ. ئەمەس، ئەمەل 10 كۈندە ئەپزەلرەك ئەمەس، ئەمەلدىن مۇشۇ نېمىلەردىن، مانا كۈنلەردە. مانا يوق بىر ئەمەل، يوق دەيدۇ. يوق بىر ئەمەل ئەييامۇت تەشرىقتا، ئەييامۇت تەشرىقتا ئەمەل ھېچقانداق ۋاقىتتا ئەپزەل ئەمەس. ما كۈننىڭكى ئۆزىدە قىلغان ئەمەلدى. مانا ما كۈننىڭ ئۆزىدە قىلغان ئەمەلدىمۇ، مانا ئەييامۇ تەشرىقتا قىلغان ئەمەلنىڭ ئۆزىدىمۇ باشقا بىر نېمە يوق، باشقا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىدىغان ئەپزەل بىر نېمە يوق، كۈنچۇ يوق. ئەمما مۇشۇ ئەييامۇ تەشرىقتىكى ئۆزىدە قىلغان ئاش ئەييامۇل ئەشرنىڭكى ئۆزىدە قىلغان ئاش ئەمەلنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. مانا ئەمەس، ئەمەل. يەنى كاتتا ئەمەس، يەنى يوق ئەمەل، ئەپزەل ئەمەس، يەنى ئەمەل، يوق. ئەييامۇ تەشرىقتا ئەپزەل ئەمەس، ما كۈننىڭ ئۆزىدە ئەمەل قىلىشتىن. ما ئەييامۇ تەشرىق كۈننىڭ ئۆزىدە ئەمەل قىلىشتىنمۇ ئەپزەلرەك بىر ئەمەلچۇ يوق دېگەن گەپ بۇ خۇلاسىسى. ئانداق بولغاندىكىن ئەييامۇ تەشرىقنىڭكى، يەنى ئەييامۇل ئەشر بولغان زىلھەججىنىڭكى مۇشۇ بىرىنچى كۈندىن باشلاپ، مانا قۇربانلىق قىلغاننىڭكى بىرىنچى كۈنى كەلگۈچە بولغان ئارىلىقتا 10 كۈن. بۇ 10 كۈننىڭ ئۆزىدە بۇ كۈندە قىلغان ئەمەلدىن ھېچقانداق باشقا كۈنلەردىچۇ يوق دەپ مۇشۇنداق نېمە قىلدى دېدى. بۇ ئەمدى بۇ ھېلىقى يىل ئېتىبارى بىلەن. ئەمما ئۇنىڭدىن باشقا ئەپزەل كۈنلەرچۇ بار. ئۇ قاۋۇ رامزان. مانا ھەپتىنىڭ ئىچى جۈمە كۈن دېگەندەكچۇ بار. ئەمما يىل ھېسابى بىلەن دېيىلىدۇ ئەمدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ۋەلەل جىھادۇ، ۋە ئەمەس، جىھادمۇ شۇنداقمۇ؟ ئەمەلدىن مۇشۇ كۈننىڭكى ئىچىدە، مۇشۇ 10 كۈننىڭ ئىچىدە قىلغان ئەمەلدىن ئەپزەل بىر ئەمەل يوق، ساۋابى ناھايىتى جىق بولىدىغان بىر ئىش يوق دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا جىھاد يوقمۇ؟ جىھاد دېگەن ئەڭ كاتتا ئەمەل بولغاندىن كېيىن، ئۇ چاغدا شۇنداق دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ۋەلەل جىھاد. يەنى جىھادمۇ ئۇنىڭغىچۇ نېمە كەلمەيدۇ، باراۋەرچۇ كەلمەيدۇ دېدى. لېكىن بىر كىشىكى چىقتى، ئۇ كىشى مېنى مۇخاتىرە قىلىدۇ، مېنى كەچۈرىدۇ، يەنى قىلىمەن دەيدۇ ئۆز نەپسىدە ۋە ئۆزىنىڭكى مېلىدا. مەن ئۆزىنىڭكى نەپسىدە ۋە ئۆزىنىڭ مېلىدا ئاللا ئۈچۈن جىھاد قىلىمەن دەپ خالىس نىيەت بىلەن ئۆزى ئاللانىڭ يولىغا جىھاد قىلىمەن دەپ چىقىدۇ. ئۇندىكى قايتمايدۇ ئۇ ئادەم، شۇ يولدا ھېچقانداق نەرسىنى قايتمايدۇ. يەنى ھېچقانداق نەرسىنى قايتماي، ئۇ چاغدا شۇ ئادەم ئۆزىنىڭ پۇلىنىمۇ ئۆزى چىقىرىپ، جېنىنىمۇ ئۆزى قىلىپ، ئاللانىڭكى كالامىنى ئالىي قىلىمەن دەپ، جىھاد قىلىمەن دەپ چىققان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ئەمەل يوق. ئەمما ئۇنىڭدىن باشقا 10 كۈننىڭ ئىچىدە قىلغان ئەمەل ئەڭ كاتتىچۇ ئەمەلچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ 10 كۈننىڭكى ئىچى ناھايىتى كاتتا، ئۇلۇغ بىر كۈنلەر. مانا مۇشۇ كۈنلەرنىڭ ئۆزىدە مانا قانداق قىلىمىز؟ ھېچقانداق ۋاقىتتا قول بەرمەي، داۋاملىق زىكىر، تەسبىھ، خەير، ئېھسان، سەدىقە، مۇشۇ ئىشنى جىق، ناماز ئوقۇيدىغان، روزا تۇتىدىغان ئىشنى جىقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مانا بۇنى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ 10 كۈندىكى مانا ئۇلۇغ بولۇشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ نېمىسى بولغان بولىدۇ. مانا ھەدىس ئارقىلىق سابىتچۇ بولغان بولىدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.